كجن تأمنك كنسلك كجن سوكاك جاني لك أجيون كان لسمك قدوس سجل لك أزلك سجد كل بركولك يتكنى كل لسان أنت وت عملك عملك توجا جاسون بسنة عملك أنت لكل زسكا ولكل هذا نفس نسوا كان نبك ما مهارنا قدوس ولك ذي بلا أنت مسسب تصلي كما زبلو قدوس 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 እግዚአብሔር أملاخنا زنبركا زلخا كل حليف كادمان زل عالم تنبر كم مسراق سع معراب كاب سمين كسع دبوب سمكان زل عالم تمسكن يكون سلام لخنتك سلفت أرينتك سلا قويتنتك سلا نكسنتك سلا ملكوتنتك قدس እግዚአብሔር أملاخنا نخبرك نمسكنك نقلقلك نقزاك في الجميلنا دمان سجدلك ساعات معلتي بارك لنا نسخة خموس عزام شدي أدما بارخلنا أملاخنا ذهب كان عدمي نصوم نصلوت نسحان قربان سنة مقبار كم بقعلو كتك زري إنا مودعتنا ذا تصبق لنا مقد خنفزرلو حق زننا قدس እግዚአብሔር أملاخنا نعلم سلام نزازل لنا يحقر سلام نحقرنا نهزبنا نقرابتنا منقنا سلام حبنا كحمام زلو فوسلنا أب حزن زلو صنان علنا تجنقم زلو رهولو طميم زلو نسعيم سقاب نفس تأثر تحيم أحزب ولدم أكبهم أب صيبان مكراب شقر زلو دما مسرف ترلم قدس እግዚአብሔር أملاخنا أنا دما موداتو انت تصبق ود سبمو موداتنا أتصبق لنا كم محرت كامبر كم بدلنا يتقيدن كم محرت كامبر كم بدلنا يتقيدن كم محرت كامبر كم بدلنا يتقيدن ولدنا يوم أوداتهم أولدهم أبيتهم نعشتهم باركا قدس كانت كاغر كعبيلنا غازي يكونوا عيتهابنا أو وفرز اللود حن يتولنا أما قشاز اللود ما دحن ملسلنا زحجين اللي صلوت أملاخنا سخات سمع صلوت كابا خادم ملس نرخبلو حتى نازم لسلو صلوت قبرلنا اتين محروق الكادما سخاخم تزاربنا زلخا فليتنا دما سمعنا أبكن ده حدا 30 سنة يفرق مفريال بس حق زنا نادينا قدس دنجل مريم مالادنا بناي ملاقت ترادعنا بناي نبيات هوريات صادقان سمايتات صلوت يتفلينا كاببنا تكلاي ما صادق بركات رديت كفلنا بسمايات تنبر ربنا سنكاي قدس منغسات مسا بركان تاب سماي كم دمام دريب يعلت انجيرانا لما حبنا انا انز بدلنا ودلم كم حدقنا لما دلنا نفسنا انتقلنا كم كفاد احنا نمبر فتنا يتتون نقسن حيلين كبر نزل علمنات كايما امين اوزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لكم حلنا خدن قلي خي بسغا خون دنقلي ادي جابير صوات قويتا سراوي سلام لكم سغيكا انس برختي خفركر سمرهم تسقا جابير مساقي وفست دسول كي حتيتنا سرينا نفت ودخ يسكر سس منتانا محرت لمن امين اشتاوي سرق دينا ملكن وداني يسكر سس كانيكا كان سرهت يادم ساتيا بسا كل دبرو كساتي برهان أنتم أوي كانت وأوي ديا كانت وران ساربت أنات ببسمكم كنفتانون صهني رسين سكلوان سمات زيو مهارن كرسوس مال عصر تغلت زيو مهارن كسوس زيو مهارن كسوس زيو مهارن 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 كسوس كمون بنت أجزئتنا مريم مهارن كرسوس مال عصر تغلت بنت أجزئتنا مريم مكسوس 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 بنت أجزئتنا مريم مهارنا كرسوس إذا صعديا من بارسجا قويتانا يس كرسوس أما قبرن مفصمتا ساعات معلتن كمون دك أسام سالمس لزغنت كم وداتا غزي عد مسبت قصر على بوشاتي مالو دي ربنا هاي ريو من اللهم به أره ناي مسغانا صلوت سناي نغرن غبرلنا يقرب حال جابي ربون قويتنا املخنا مدحنا يسكر صوتنا مسكون لنا صورنا رديناني علمنا نقربنا تقبلنا تمعقبنا نطعنا سعادة سعاد ياونا تصحنا ايو الجون بزا عد السعلة دي عم بكل زمن وتنان بفصم سلام كحلونا كل نزع جابي رملخنا ندمنا وقويتانا جابير كل التحزابون قويتانا ملخنان مدحنا يسكر سوس كل قبرين من كل قبرين أو كل قبرين مسكنك كله سلسور كنا زرد أخنا زحلقنا
نبخاون سلز قرب كنا نتقبل كنا سلز عوب كنا نزنا عنا نكسعد سعد يعون سلز بصح كنا نمسكنك وقويتاي قرب لنا ومفكر سب سلز اللي منك كنا كم حرد كون دل لنا نزعد السؤال زيان كل زمن وطنا نأخاب بنفراب بفصم سلام كم فصم هبنا كل قناعة كل مكران حب أنقورن زفنا كل قبر سيطان مخرخوف السبات من لعل سلام وقويتا كبار كاب كل حزب خاونا رح كاب زريا قدوس بتاز كاب زريا بزلنا أي بتاونا رح تتعمن زحيشن أزلنا تمنى كربيتم كل حاجة سلام كن رجع سلطان ذهب كنا نسقى قم خاب كل خفعد حننا على هنن برنا فتنا يتأتون حد ودخا ويتانا أملغنا مدحنا يذكر سس من تفكر سبيل بزجور محرات نقرتان شغا معر محوم زغنا من فس كل سن سجانا سنعتم بوزلك على من كل ساعة نزل علم آمين نين السحا مزمور حمسان حدن وأملاك كم سالخا محرني كم تعبير رايقة أبساي دمسس كم أبساي تبيك حسبني كم حتياتي ويناسرني أنا أبساي فلت ألغم ما حتياتي كل جزيب كن مأيو زربا خاص عاد فردخان وصون كاتر كبس أنا أخاطر يبدلكم أبكن ميخا أكي جور نوبا أبسا تولدكم نيكا أبا حتيات أنا ستني نونا حق أوش يغاتر اليوم أبحو أنتم محرني أنت بصرش تسمع زاتريني كبردك صعود صبني تنزغد كد كاينا سنت حقوساس بهتان حقوسنا اسمعني فتكاب حتياتي كولو نبزل أبساي مندمسسو وأملاخ صوري لب فتر اللي سن منفس كاوش تحدث كاب قد كاي دربين حقوس مدحان كامل سلي فقاد إنيا منفس وندقفني مقد خان مفرس خمرهم إيه حتى أنا بخاخم الله سيام وأملاخ مدحاني كابدا دمان نقفني لسانين صدق حال الكتب له إيه ويتيا في مسجانا نقرس خنا فريك فت أسوات بهاد بلكاني زي كون اسم قرب كل كان مسوات مرار رايتو بوني خمو مسوات أملاخ سور منفسي وأملاخ نسبرن كنت لبايت مقانيخا نسيم تصقخا سنة قبر الله مكاتيات إيرسالة وندق شو موساس إرك بزحر مسواتي بملو مسوات بهاك بلكايو شو عم مسوي إخارح وقرب الكايوم هللويا صلاة جزية كاس نكرسون نقصين أملاخين مسكانا قرب له حتى يعطيك حد قال لك إلمنو أبي دكتور سقاف مزامر راح تعدلوا لنا. مرة يا بنا كم يمسهم كلهم مزمور 230 أبي مرجيتا 230 حدن إلسابيت 230 كلتن ممر تخل مريم 230 سلستن ممر سارة 230 أربعة أبو عشي 230 شوعتن دكتور كفلة 230 شمونتن مآزا دكتور حاوي أبدق إذا اللهم إذا متأتفو حرة 230 شمونتن أنا حبيبي 240 حدن تمنيت 240 كلتن ممهر سارة 240 شدشتن ممهر كفلة 240 شوعتن ممهر تغلو 240 شمونتن نابهم أبنا قال لي هو يسمع لنا دكتور مزمور داويت 240 شمونتن هللويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኹም መላእኽቱ አመስግንዎ ብዘለኹም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንኦ ኣቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚኣብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከኣሃቦም ንእግዚኣብሔር ካብ ምድሪ አመስግንዎ ኣቱም ገበላት ባሕርን መዓሙቕን ኩልኹም ኣቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህበቡላን ኣቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኹም ፈረይታ ኣዋምን ጽሕድታትን ኩልኹም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርቲ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረቲ ምድርን ኣጓዘን ጓራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚኣብሔር የመስግንዎ ንህዝቡ እውን ቀርና ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርበ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ هللويا قدوس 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 እግዚአብሔር ጸባዖት ፍጽሙሉ
ሰማያታዊ ምድረ ቅዱሳት ሰባቲ ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ። ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤል እውን ዝጽበ ነበረ። መንፈስ ቅዱስ ድማ ነበሮ። ነቲ መሲሕ እግዚኣብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ። ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጽ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ክገብርሉ ምስ ኣተው ስሞን ድማ ዓበይ ደሓቆፎ ንኣምላኽ እውን ከም ዝናበለ ባረኾ። ወጎይታይ ነቲ ናዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ። ምስጋና ንእግዚኣብሔር ኣምላኽ ይኹን ኣሜን። ኦ ክርስቶስ ኣምላኽና ምሴራ ኣቦኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት ንሰግደልካ ኣሎና ኣሜን አሜን አሜን። ክፍልታት ጸሎት መምህር ተክለማርያም ራይ ክፍልታት ጸሎት እንሆ ቅድሚት ቁኑዕ ፈራዲ ክኸውን ተዳልዩ ኣለኹ። እቲ ኣብ መድዛይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ዕድዕድን አንቀጥቅጥን ኣለኹ። ግን ከነፍሰ ጌና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኹ ዝተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ፣ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን፣ ኣብ ገሃነም እውን እንደመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ትክኪተ ስኢቴና መድሓኒኺ ብንስሓ ወኣምላኸይ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማሕፀኒ። ስብሓት ለኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሜን። መዋዕል ሰብ ዘይውዳእ መምህር ሳራ ተማክደ ሰላም ቤተሰብ መድኃኔዓለም ከመይ ውዕልኩም? መዋዕል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚኣ ከዓ ንዘለዓለም ዝነብር እንተዝኸውንሲ ነፍሰይ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወክ ነይሩ። ግን ከትጽዩፍ ዝኾነ ተግባራትክን እቲ ህማቅ ክክን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስቕላ ኣብ ዓራት ኃጢአት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልተኛን ከዳዕን ስጋ ክኸለኺ እንታይ እዩ ትህብዮ መልሲ? ኦ ክርስቶስ ኣምላኽና በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ እትስንብድ ነቲ ዘለዓለማዊ ፍርድኻ እንብርከኽ በቲ መለኮታዊ ነጥሪ ብራቐይ ብርሃንካ እንቀጥቅጥ ኣለኹ። ኣነ ህሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኦ ጎይታ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ ይቕረበለለ ይብል ኣለኹ። ይዘኒ ወዘልፈኒ ወላለም ዓለም ኣሜን አሜን። ኦ ንጽሕቲ ድንግል ኤልሳቤት ونጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቅልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ እቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝገማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነታ ሕምምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ንቕቓሕን ኣበግስያ ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምን ኣላይት ኣደን ኢኺ ዕደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኻይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ኣሜን አሜን። ወጎይታ በዛለይቲ እዚኣ ህይወት እሺ ታንኪዩ ከመይ ምስኩም ኩልኩም እስከን ጌታ በዛለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢአት ክንሓድር ሓልወና ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለዓለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ኦ ጌታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ዕይንትና ኩሉ ንዓኻ ይጽበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ ምግቢ እትህቦም ኦ ኣምላኽናን መድሃኒናን ኦ ተስፋ ኩሉ ወሰናት ምድሪ ስምዓና ኦ ጌታ ንስኻ ኢኻ ኣብዚ ካብዚ ዓሌት እዚ ንዘለዓለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን ኦ ጌታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሓረኒ ኦ ጌታ ሓቅነትካ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ
أوجيتا محرت كان زل عالم ينبر أوجيتا نعي تكبر إكتا كاب ولدو ناب ولدو معغبي سلزخونكا أيتن أجني أوجيتا نعاخا بدي لي إمو محارنن ننفسي أتحنن النابولكو إسقلي ألخو أوجيتاي أباخا توكيل ألخمو أتحنني فقد كجبر كأ محارني نسخة أملاخي فلفل هوتي فلفالي هوتي إخا ببرهانكا دما إنا برهان النرئي محرتكا نابتوم زفلتوخا كبرخا خاناب قناعات لبي تمتص ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለዓለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋና ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካን ኣብ ፀፅባሕ حقنتكن دماغها ليتي إذنتو آمين هللويا آمين وداسي سلس قدس دكتور كفلة قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ዝተንስአ ብመስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሞታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዕን ንዘለዓለም ዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሕደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ ኣበሳና ይቅረበልና ኦ ጎይታ ንሕማት ዝኻብጽሐዮሞም እንተ ቅዱስ ስም ካልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ኣቦታትና ኣዴታትና ኣሕዋትና ንኻትና ከዓ ነብሶም ኣዕርፎ ካብ ኃጢአት ንዝኾንካ ጎይታ መሐረና ኦ ካብ ኃጢአት ንዝኾንካ ጎይታ ርድአና ልማንና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ዓርግን ቅድስናን ንዓኻ ይግባእ እሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርኸና ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዘሕረግናሎም በደልና ንእሳና እንድግን ወክፋ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብሪ ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ዑዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ እናኸ ድንግል ስጋኸ እውን ድንግል ኢኻ ደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኾም ተፀጋ እግዚኣብሔር ምሳኸ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰረየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን آمين مسكانا نقدس دنقل مريم تمنيت مي تخزلها تمنيت يسمعني ذلو دمصخي طفير له تمنيت رح يقول له دمصخي حجي صبق ምስጋና ንቅድስቲ ድንግል ማርያም ኦ ቅድስቲ ምልእቲ ጸጋ እግዚእ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላኽ ክርስቶስ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንተ ሓጢአትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ኣዕርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስቲ ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ብሕድገት ሓጢአት ትጽግወና كأوريكم تبغى قصيدة سلام نبلكي أو نعمانيل أملاكنا زولتنا قرعات زرنا سلام أو دنجل بوتانا
آمين. نتو ጸሎት ሃይማኖት አይፎን فلوين دخي وأنا دكتور اوكي نتو ጸሎት ሃይማኖት الله نبا وأدي حقنا برهان نخبركي وقدست دنجل ولادة أملاك مدحن عالم للدولة كلنا مجيئو خان نفسنا لدحاننا نمسكنكي وبيتانا نقصنا مدحاننا يسوس كريستوس كبرنا عفا يخون نسخان حواريات مدرسهم نسمعتات أخليلهم نتأركان إللتقوم نبتا خريستيان صنعات نحاتيات حدقات بحادة زملكوتو شلوس قدوس نبسر نسجدور للنخورون وبيتام حالنا وبيتام حالنا ويتباركنا آمين. Thank you. آمين ናይ ሃይማኖት ጸሎት ትርሓስ ወልዱ يقرأتها دكتور حوي أب مجدي يدلهم حرة عين عالم أبيت لكم شي سلام كما يوعدكم نا ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብና ኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ሁሉ ዝኾነ ወልደ ኣዋህድ ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ገና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጠረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓና ካብ ሰማይ ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮይኑ ድማ ብዘመና ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳን መጻሕፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሰይት ኣልዕልለ ያቦነ ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ሞታን ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማነ ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋን ንሙታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ ድማ መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ሰረፀ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተክርስትያን ንኣምን ንሕድገት ሓጢአት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብር ኣሜን ክብሪ ምስጋና ንኣምላኽ ይኹን ብረኹም ሸት ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢአትና ክደፈና ክሪያላይሶን ቅዱስ ጴጥሮስ ፋሚሊ كما يوعدكم
ቅዱስ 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 እግዚአብሔር ጌታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርካ ብልግስናካ ሙሉኣት እየን። ኦ ንኩሉ ትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና። ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኩን። ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካ ረዳኢ የብልናን። ኦ ኣምላኽና ኣባና ሕደር ንበደልና ይቅርታ ምሕረትን ግበረልና። እቲ ብድሌትን ብዘይድሌትን ዝገበርናዮ እቲ ምፍላጥን ብዘይምፍላጥን ዝሰርሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕለ ስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቅር በለልና። ኦ ጎይታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ተግባርና ኣይኹን ኣሜን። አምላክነ ዋኮበከ አበሳነ በምሕረትከ አምላክነ ወአኮበከ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ አበሳነ ኦ ጎይታ ብቕዓት ወረና ምስጋና ከምዚልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን የዕለት እንጀራና ለማሃበና ንሕና ዝበደሉና በደሎም ከም ዝኸደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ካብ ክፋ ድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን። ኦ ዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕና ከድንግል ኢኸ ብስጋ ኸውን ድንግል ኢኸ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦም ልተፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ነፍቲ ወድኽ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና ኣሜን። ናይ ንስሓ ፅፈት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚ ኣብ ቅድሜኻ ተግባርኹም ብቕዓል ሓሳብኹም ብኩሉ ዋሳትና ዝሓጣና እዩ ንስኻ ርሕሩሕን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ትቅዱስም ካልካ ተዓርቐና ንሕደገልና ኦ ኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይተሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክህልወና ከዓ ናይ ሰላም መልኣካ ለኣኸልና ብፀጋን ብርህራያን ትመፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይተናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘሎካ ማዕሪኻ ምስ ዝኾነ ዋህብወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባአካ ሕጅን ንዘለኣለም ዓለምን ኣሜን። ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ኦ ጎይታ መሓረና ምሕረትካ እውን ኣብዝሓልና ኦ ኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይና ምድርን ብክብረት ስገደልካ ክርስቶስ ምን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ መራሕትን ብሰናያት ተመላኻን ርሕሩሕን ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢአተኛታት ትምሕር ንሓጥብ ንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ ምንቲ ፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ኩሎም ናብ ድሕነት እትዕድም ኦ ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ኣብ ኩሉ ሰዓታትን ድማነና ትቕበል ህይወትና ቃናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቅዱስ ስጋናን ሓሳባትና ንንፅህ ትምኒትና ምስመር ሕማምና ፈውስ ሓጢአትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያት ትብር ድዕና ህልውናን ቆንቆ ብቅዱሳን መላእክቲ ክሓልወና ናብ ውህደት እምነት ከነመርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ሓድለና ንስኻ ንዘለኣለም ብሩኽ ኢኻ ኣሜን። ኦ ጎይታ ብቕዓት ግበረና ብምስጋና ከምዚ ኢልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ካብ ክፋ ድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን። ኦ ዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክሉ ሕልና ከድንግል ኢኸ ብስጋ ኹን ድንግል ኢኸ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስ ብርኽቲ ኢኸ ፍረ ከርስኹም ብርኹም ተፀጋ እግዚኣብሔር ምሳኺ ኦ ፍስቲ ደስ በልካ ሓጢአትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ክብርን ምስጋናና ኣምላኽ ይኹን እግዚኣብሔር ይቀበሎ አሜን አሜን። ቃል ህይወት የስማዓልና ኣቦና ተጸለየ ጸሎት ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዓሪጉ መዓት ዘቁርር ምሕረት ዘውርድ ይግበረልና። ኩልኹም ህዝበ እግዚኣብሔር ነዚ ቅድስቲ ቤተክርስትያን ትህቦ ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን ከምኡውን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ንምክትታል ጊዜኹምን ስራሕኩምን ኣወሃሂድኩም ብጥባኣትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘለኹም ከመይ ውዒልኩም ክሳብ ሰዓት ዝብዳሓነ ሰላም ዓቂቡ
በዚ ቅዱስ ኣገልግሎት ክንካፈል ክንሳተፍ ዝረዳእና ዝደገፈና ዝፈቀደልና ኣበሳናን በደልናን ሓዲጉ ብዓይኒ ምሕረቱ ዝጠመተና ልዑለ ባህሪ ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሐዮ ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፅእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈሊዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም ንኩላህና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና ሎሚ ከም ፈቃድ እግዚኣብሔር መልእክቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ካልኣይ ናብ ሰብ ቆሮንቶስ ምዕራፍ 12 ኢና ክንርኢ ክልተ ኣርእስቲ ኣለዎ ብሕፅር ዝበለ ምስቲ ኣብ ኢድና ዘሎ ኣብ ዘሎ መፅሓፍ ቅዱስ ክኸደልና ምእንቲ ካብ 1 ክሳብ 10 ራእይ ጳውሎስ እዩ ዝብል ካብ 11 ክሳብ 21 ከዓ ሓልዮት ጳውሎስ ብዛዕባ ሰብ ቆሮንቶስ ዝብል ስለዚ ንባብ ዝተዳለኹም ከተንብባ ዝጥዕመኩም ምልክት ግበርለይ ሞ ናብ ንባብ ክንኣቲና ከም ፍቃድ እግዚኣብሔር ሕራይ ሓብትና ዕልልታ ካብ 1 ክሳብ 10 ዘሎ ራእይ ዮሃንስ ዝብል ሓብትና ትምኒት ከዓ ካብ 11 ክሳብ 21 ሕራይ ቀፅሊ ዕልልታ ሓብትና ክምካሕ ዘይጠቕመኒ ክነሱስ ብግዲ የድልየኒ እዩ ሕጂ ግና ናብ ራእይን ናብ ምግላፅ ጎይታ ንሓልፍ ኣለኹ ቅድሚ 14 ዓመት ሓደ ሰብኣይ ብክርስቶስ እዚ ከምዚ ዝበለ ክሳዕ ሳልሳይ ሰማይ ከም ዝተረፈ እፈልጥ ኣለኹ እተዘረፈ እፈልጥ ኣለኹ ኣብ ስጋ ምንባሩ ኣይፈልጥን ኣብ ወፃኢ ስጋ ምንባሩ ኣይፈልጥን ኣምላኽ ይፈልጥ ብናይ እዚ ከምዚ ዝበለ ሰብኣይ ኣብ ስጋ ምንባሩ ወይስ ኣብ ወፃኢ ስጋ ምንባሩ ኣይፈልጥን እየ ኣምላኽ ይፈልጥ ናብ ገነት ከም ዝተዘረፈ እሞ ሰብ ክዛረቦ ዘይተፈቅደሉ ዘይንገር ዘረባውን ከም ዝሰብዐ ፈልጥ እየ በዚ ከምዚ ዝመሰለ ሰብኣይ ክምካሕ እየ ብናይ ገዛር ብርእሰይ ግና ብድኻም እንተዘይኮይኑ ኣይክምካሕን እየ ክምካሕ እንተዝደልስ ሓቂ እንተዛረብኩሞ ኣይመዓርሸኹን ነይረ ግናኸ ሓደ እኳ ሓለፋ እቲ ዘርእየለይ ዘሎን ወይስ ሓለፋ እቲ ካባይ ዝሰምዖን ከይሓስበኒ ሸለል ኢለ ሓድጎ ኣለኹ ብምክንያት እቲ ኣዝዩ ብሉፅ ራእይ እምብዛ ምእንቲ ከይዕበ ከዓ ኣብ ስጋይ ግራጭ ተዋህበኒ እምብዛ ምእንቲ ከይዕበ መልኣኽ ሰይጣን ከሳቅየኒ ተዋህበኒ እዚ ከዓ ካባይ ክርሕቕ ብዛዕባ እዚ ንጎይታ ሰለስተ ዛዕለመንክዎ ንሱ ከዓ ሓይለይ ብድኻም እዩ ዝፍፀም እሞ ፀጋ ይኣኽለካ በለኒ ስለዚ ሓይሊ ክርስቶስ ኣብ ልዕለይ ምእንቲ ክሓድር ብብዙሕ ተሓጓስ ብድኻመይ ክምካሕ እየ እምበኣርከስ ምስ ዝደክም ሽዑየ ዝብርትዕ እሞ ምእንቲ ክርስቶስ ኢለ ብድኻም ብፀርፊ ብሓሳር ብምስጓል ብፀበባ ሕጎስ እየ ቃል ህይወት ይስማዓልና ምናምን እኳ ከንሰይስ ካብቶም ኣዝዮም ብሉፃት ሃዋርያት ኣይሓመቕኩም እሞ ንስኻትኩም ግዳ ክትምእዱኒ ንተገበአኩም ነይሩ ኣነ ዓሽየ ግናኸ ንስኻትኩም ኢኹም ግዲ ዝበልኩኒ ትእምርትታት ሃዋርያት ብትእምርትታትን ብተኣምራትን ብግብሪ ሓይልታትን ኣባኻትኩም ብኩሉ ትዕግስቲ ተገብረ ብዘይቲ ኣነ ባዕለይ ዘይክበክልኩም ቅድምኻን እንተዘይኮይኑስ ካብተት ካልኦት ማሕበራት ዝጎደልኩምሉ እንታይ እዩ እዛ በደል እዚኣ ይቕረበሉ እንሆ ናባኻትኩም ክመፅእ ካብ ዝዳሎ እዚ ሳልሳየ እዩ ኣነ እውን ንኣኻትኩም እምበር ንገንዘብኩም ኣይኮንኩም ዝደሊ ዘለኹ ወለዲ ደኣ ንውሉዶም እምበር ውሉድ ንወለዶም መዝገብ ክዝርግቡ ግቡእ ኣይኮነን እሞ ኣነ ኣይክሕዘልኩምን እየ ብመጠን እቲ ኣነ ኣዕዚዘ ዘፍቅረኩም ዶ ንስኻትኩም ኣብ ቤትኩም ተፍቅሩን ኣለኹም ኣነ ኣብ ክንዲ ነፍስኹም ብብዙሕ ታሕጓስ ኩሉ ወፊልኩም ነፍሰይ እውን ወፊልኩም እስከ ዝኾነ ይኹን ብብልሓት ዝያየ እየ ቀዲረ ዝሓትኩም እምበር እቶም ናብ ወረዶ ገለ ተበሊቀልኩኒ ንቲቶስ ለሚነዮ ንእውን ነቲ ሓደ ሓው ገዲደዮ ቲቶስ ዶ ይኸውን ተበሊቅልኩም ቲቶስ ዶኾን ተበሊቅልኩም ኮይኑ ብሓደ መንፈስ ዶ
ኣሰር ሓደ ኣይተመላለስናን ንርእስና ኣባሃትኩም ከም መጣርያ ኣብ ቀደም ፊትኩም ሓስቡ ነርኩም ኣብ ቅድሚ ኣምላኽ ብክርስቶስ ኢና እንዛረብ ዘለና ግናኸ ኣቶም ፍቁራተይ ህልኡ ንምንጻፍኩም እዩ ክመጽእ ከለኹ ምናልባሽ ከምቲ ኣነ ዝደልኽዎ ኩንኩም ከይረኽበኩም ንኣዩ ከምቲ ዘይትደልይዎ ኮይነ ከይትረኽቡኒ ምናልባሽ ባእሲ ቅንኢ ኩራ ሻራ ሕሚት ምሸክሸክ ምንፋሕ ህውከት ከይህልወኩም እፈርህ ኣለኹ ክምለስ ከለኹ ኣምላኸይ ኣብ ቅድሚኹም ከየዋርደኒ ኣነ እውን በቶም ቀደም ሓጢኣት ዝገበሩ እሞ ካብቲ ዝገበርዎ ርሰት ንምንዝርን ዕዳንን ዘይተነስሑ ብዙሓት ከይድዊ እፈርህ ኣለኹ ቃል ህይወት የስማዓልና ሕራይ ካብዚ ቀፂልና ሓውና መምህርቲ ማርያም ነዚ ሒዝናዮ ዘለና ፅማቁን ትርጓሜን መግለፅን ክቐርቡልና እዮም ንሓውና መምህርቲ ማርያም መንፈስ ቅዱስ ዝዛረበሉ አንደበት ኣብ ልሳኖም ክቐምጥ ንዓና ንኩላህና ከዓ ዝሰምዓ ናይ ኣእዛን መንፈስ ዝዓቁር ጥቕጥቕ ልቢ ክህበና ናይ እግዚኣብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና እዚ ኣውደ ምህረት ሓውና መምህር ተኽሉ ኣወፍዮ ኣለኹ አሜን ይቀኒለ በመርጌታ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን አቦታቴ ካህናት ካብ ሓጢአተይ ፍትሑኒ ኩላትኩም ተሳተፍና ጉባኤ ከዓ ኣብ ጸሎትኩም ዘክሩኒ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ ማለት እዩ ቅድሚ ናፍቲ ጥቅስታት ምእታውና ብሓደ ምርኣይና ብሓፈሻ ክንሪኦ ኢና ምዕራፍ 12 ወይ ከዓ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 12 እንታይ ሒዛ ዘላ ክንርኢ ኢና ብሓፈሽኡ ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ እቲ ራእይ ከም ኣብ ካልእ ዝኾነ ገይሩ ነገር ማለት እዩ ሓደ ካልእ ሰብ ኢሉ ይምካሕ ድኻም ግን እቲ ኣብቲ ድኻሙ ግን ኣነ ኢሉ ይምካሕ ማለት እዩ ክነግሮም ኣይደልን እዩ መን ከም ምዃኑ ምክንያቱ ካልእ ነገር ከይብልዎ ማለት እዩ ድሕሪኡ ብዛዕባ ኣብ ስግኡ ዘሎ ግራጭ ይገልጽ እቲ ትምክሕቲ ዕሽነት ምዃኑ ይገልጽ እዚ እውን ኣፀቢቕና ርኢና ነርና ኢና ኣብ ምዕራፍ 11 ኣብ መደምደምታ ብህዱእ መግናሕቲ እዩ ዝዛዘም ንክምካሕ ስለ ዘገደድዎ ዋላ እኳ እንተ ተመክሐ ልኡም መግናሕቲ እዩ ዝሃበሉ ምክንያቱ ክቆፅኦም ኣይደልን ግን የጠንቅቖም ማለት እዩ እንድሕር ደይተርፍ ኮይኑ ግን መቕፃዕቲ እውን ስልጣን ከም ዘለዎ እዩ ነግሮም ድሕሪኡ ፍቅሩን ሓልዮትን ከዓ ይገልፀሎም ኣብ መወዳእታ ምስ መፀ እቲ ዘለዎ ኩነታትን ንሳቶም ዘለዎ ማለት እዩ ንሱን ንሳቶምን ዝምነይዎ ኩነታት ዘይኮነ ከይከውን ከዓ ኣፀቢቑ መመሊሱ ፍርሃት ከም ዘለዎ ይገልፀሎም ማለት እዩ እዚ ከዓ ሕማቅ ኮይኖም ከይፀንሕዎ ማለት እዩ ሕጂ ኣብቲ ናይ ካብ 1 ክሳብ 6 ዘሎ እንታይ የርእየና ብዛዕባ ገዛእ ርእሱ ምዝራብ ዘፈንፍን እኳ እንተነበረ ማለት ምምካሕ ማለት እዩ ብሰንኪ ነቐፈታ ተፃረቱ ግን ክምካሕ ተገዲዱ እዩ ወይ ከዓ መልሲ ንዓቶም ይህበሉ ዘሎ ማለት እዩ ሕጂ ናይቲ ራእይ ማለት ልዕለ ባህራዊ ዝኾነ ሱፐርናቹራል ዝኾነ ነገራት ማለት እዩ መን ክሪኦ ዝኽእል እዚ እንተደኣልና ንመንፈሳዊ ዓይኒ ራሒ ክግለጽ ይኽእል ኣብ መንፈስ ዘሎ ሰብ ወይ ከዓኒ ኣብ ኣምላኽ ዝተፀጋዕ ሰብ ናይ ኣምላኽ ዝኾነ ሰብ ክሪኦ ጥራሕ ይኽእል ማለት እዩ እቲ ዲቫይን ትሩት ወይ ከዓ መለኮታዊ ሓቅነት ከዓኒ ንመን ክግለጸሉ ዝኽእል ንመንፈስ ዘሎ ሰብ ንመንፈስ ሰብ ይግለጸሉ ማለት እዩ እቲ ሰብኣይ ባዕሉ ስለ ዝነበረ ነቲ ሰብኣይ ይፈልጦ ስሙ ከዓ ይሰምዮ ነበረ ኣብ ካልኣይ ቆሮንጦስ 12:7 ዘሎ ማለት እዩ መዓስ እዩ ሐዋርያ ጳውሎስ ናብ ሳልሳይ ሰማይ እንተረኣይና ወይ ከዓ ብኸደ ተዓረገ ወይ ዝኸደ እንተረኣይና እዛ ደብዳቤ እዚኣ ብ57 ድሕሪ ልደተ ክርስቶስ ተፃሒፋ ማለት እዩ እቲ ተፃሓፈሉ ግዜ ከዓ ኣብ 43 እዩ ስለዚ ድሕሪ እንታይ ትኸውን ነይራ ድሕሪ ናብ ክርስቶስ ወይ ከዓ እምነት ምምፅኡ ድሕሪ 6 ዓመት እዩ ዝኸውን ዘሎ ማለት እዩ ኣብ 43 ድሕሪ ልደተ ክርስቶስ ሐዋርያ ጳውሎስ ምስ ባርናባስ ወይ ኣብ
ቀርሸስ ኣብ አንጾኪያ ዝነበረ ጊዜ ከም ዝነበረ ይገልጽና እዚ ከዓ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 9:29-30 ንሪኦ ንኽእል ኢና። ምስቶም ካብ ጽርዓውያን ዝነበሩ ኣይሁድ ከዓ ይዛረብን ይከራኸርን ነበረ። ንሳቶም ግና ክቐትልዎ ደለዩ። ምዕራፍ 30 ከዓ እቶም ኣሕዋት ምስ ፈለጡ ድማ ናብ ቄሳርያ ኣውረድዎ፣ ናብ ጤርሶስ እውን ሰደድዎ። ኣብ 22 መቐስርታ ደላ ከዓ ኮነ ድማ ናብ ኢየሩሳሌም ተመለሰ። ኣብ መቕደስ ኮይኑ ክጽሊ ከሎ ተመሰጥኩ በለ። እንጂ ኣብቲ ግዜ ዝኾነሉ ሲ ድሕሪ 6 ዓመት ናብ እምነት ምምፅኡ ማለት እዩ። ሓደ ሰብ ብዘይ ስጋ ወይ ከዓ ብዘይ ኣካል ክርእን ክሰምዕን ይኽእል ከም ዝኾነ ከዓ ይሕብረና። ምክንያቱ ሲ ብስጋ ድየ ብኣካል ድየ ወይ ከዓ ብመንፈስ ድየ ከም ዝኸድኩ ሲ ይብል። ሕጂ ንሕና ሲ እቶም ዝዓረገ ሰብ ክርኢ ይኽእል ድዩ ኣይክርእን ይኽእል ድዩ ብዙሕ ክንተሓሓዝ ንኽእል ኢና ማለት እዩ። ስለዚ ብሰብኣዊ መንፈስ ወይ ከዓ ነፍሲ ስጋዊ ኣካል የብሉን። እቲ መንፈሳዊ ዝኾነ እቲ መንፈስ ንድወሲ ስጋዊ ኣካል የብሉን ማለት እዩ። መንፈስ እንተደኣልና ስጋ ኣካል የብሉን። ምክንያቱ ምስ ዓረግናሲ ወይ ከዓ ኣብቲ ካልኣይ ምጽኣት ክርስቶስ ምስ ዓረግናሲ እንታይ ኢና ክንከውን ዝብል እውን ነዚ ክምልስ ይኽእል እዩ ማለት እዩ። ሳልሳይ ሰማይ ዝብሎ እዚ እቲ ቀዳማይ ሰማይ ዝበሃል ማለት እዩ። የዕዋፍ ዝነፍራሉ። እቲ ካልኣይ ሰማይ ከዓኒ ፀሓይን ከዋኽብትን ዝነብሩሉ። እቲ ሳልሳይ ሰማይ ከዓ ገነት ኤደን ይብልዎ ማለት እዩ። ኣቦታት ዝገልፅዎ ከለዉ እቲ ሳልሳይ ሰማይ ተዘረፈ ኢሉ ዘይተዛረበሉ ስለምንታይ እዩ እንተደኣልና ከዓ ምክንያቱ ንልዕልዕንኡ ዘኽብር ወይ ከዓ ትምካሕቲ ከም ዘርኢ ዘሎ እዩ ዘምስል። ገነት እታ ገነት ትበሃል እታ እተባረኸት መንበሪት ምዃና ኣብ ሉቃስ 13:43 ሰሚዋ ኣሎ። ኢየሱስ ድማ ሎሚ 3 ግዜ ኣብ ሓድሽ ኪዳን ተጠቂሳላ። እታ ቀዳመይቲ ማለት እዩ ኣብ ሉቃስ 13:43 ትብል ሎሚ ምሳይ ኣብ ገነት ከም እትህሉ ብሓቂ ብሓቂ ይብለካ ኣለኹ ይብሎ። ኣብ ራእይ ዮሃንስ እውን ተገሊጻላ 2:7 እዝኒ ዘላቶ እቲ መንፈስ ንማሕበራት ዝብለንን ዘሎ ይስማዕ፣ ነቲ ዝስዕር ካብታ ኣብ ገነት ኣምላኽ ዘላ ኦም ህይወት ክበልዕ ዝህቦ ይብል። እታ ሳልሰይቲ ከዓ ኣብዚኣ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 12:4 ተሰሚያ ደላ ማለት እዩ፣ ተጻሒፋ ደላ ማለት እዩ። ቅንዑን ብዘረባ ሰብ ዝግለጽን ዘይከኣል ቃላት እውን ሰሚዑ እዩ። ሕጂ ቅኑዕ እዩ ብናይ ሰብ ክግለጽ ኣይክእልኒ፣ ከምኡውን ተጠንቂቑ እዩ ክትገልጾ ኣይትኽእልኒ። ምክንያቱ ክገልጾ ዝከኣል ስለዘይኮነ እንተገሊፅዎ ሲ ከም ዘባላሽዎ ጥራሕ እዩ ተኸይጠሉ። ሕጂ እታ ቅንዕቲ ዘረባ ምዃና ክግለጽ ከዓ ከምደይክእልን ከምቲ ተጠንቀቐ ከዓ ክብሪ ንከምዚ ዝመሰለ ሰብ እህቦ ግና ከምቲ ብገዛእ ርእሰይ ዝሓሰብክዎ ኣይ ክኸብርን እየ። ምክንያቱ ንዕኡ ኣነ ከምዚ እንተደኣ ኢልዎም ሲ ፅንሕልና ክንሪኦ ኢና ካልእ ነገራት ክሓስቡ እዮም። ንርእሱም እንተ ኣኽበርዋ ኣብ ድኽመታቱ እዩ ዘኽብራ። ኣነ ከዓ በቲ ኣነ ጎደሎ ዘለኒ እየ ዝምካሕ ዳ እምበር በቲ ፀጋታት ናይ ኣምላኽ ዝሃበኒ ሳይምካሕኒ እዩ ዝብል ዘሎ ማለት እዩ። ሓደ ሰብ ኢሉ ዝተዛረበሉ ምክንያት ከዓ ንነብሱ ኣትሕት ከብላ ስለ ዝደለየ ጥራሕ እዩ። ብከምዚ ዝኣመሰለ ራእይ ነቲ ቃን ሓቂ ንምዝራብ ዕሽነት ኣይኮነን ወይ ከዓ ነቲ ኔክስት ትሩት ዝበሃል ጌጋ ኣይኮነን ሓቂ ማለት እዩ። እቶም ህዝቢ ስንኩል ብምሕዋይ ነተመን ብኢዱ ብምሓዝ ከም ኣምላኽ ገይሮም ዝሓስቡ እንተኮይኖም ሲ ነዚ ራእይ እዚ እንተነጊርዎም ደኣ እንታይ ኢሎም ክሓስቡ እዮም? ምክንያቱ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 14:12 ካብ 11 ኣክቹዋሊ ጀሚርካ እንተደኣሪእናዮ እስካብ 13 ዘሎ ነቲ ሽዑ እቶም ህዝቢ ጳውሎስ ዝገበሮ ምስ ረኣዩ ድምፆም ዓው ኣቢሎም ብዛዕባ ሊቃንኦን ኣማልኽቲ ብኣርያ ሰብ ናባና ወሪዶም በሉ። ሕጂ ከም መልኣኽቲ ገይሮም እዮም ዝሪኦሞ ማለት እዩ ንሓንቲ ነገር ስለ ዝገበረ። ዋላ ኣብ ግብረ ሐዋርያት 18 ከዓ ከምኡ የርእየና ማለት እዩ። ፍቅዲ 5 ዘላ ንሱ ግና ነቲ ኣራዊት ነቲ ተመን ማለት እዩ ፀጋ ኣቢሉ ኣልጊስዎ ክነኽስዎ ኣይከኣለን ዋላ ሓንቲ ይገበሮ። ነዚ ምስ ረኣዩ ከዓ ተደኒቖም ማለት እዩ። ኣነ ግን ሳልሳይ ሰማይ ዝኣክል ዓሪግ እንተደኣኢልዮም እዚኣቶም ከዓ እንታይ ክሓስቡ እዮም? ካልእ ክብሉ እዮም። ስለዚ ከዓ ዘይተመካሕኩ ወይ ከዓ ዘይነገርኩ ኣነ ኢለ ዘይተዛረብኩ ማለት እዩ። ከምኡውን ኣብ ዮሃንስ ምዕራፍ
5:44 دلو نسخاتكم كابنن حدكم كبت اتقابلوا اذا اخ انا نخرئ يلو صدق نجر ዝገብር ሰብ ካብ ኣምላኽ ዓስቢ የብሉን ትብል ትሕብረና ማለት እዩ ማለት እቲ ኩሉ ትገብሮ ሲ ሰብ ክፈልጠልካ ኢልካ እንተ ደኣ ትገብሮ ኮንካ ዓስቢ የብልካን ካብ ኣምላኽ እንድሕር ኣምላኽ ክሪኤልካ ትደሊ ኮንካ ግን ክትምካሕሉ የብልካን ማለት እዩ ከምቲ ኩሉ ግዜ ቦታትና ዝምክሩና ሲ እታ ትገብራ ንመን ኢልካ ኢኻ ትገብራ ንዓኻ በቃ ንፅድቅኻ ንነብስካ ኢልካ ኢኻ ትገብራ ኣብ ማቴዎስ 6:1 ገናይ ጽድቅኹም ኣብ ቅድሚ ሰብ ምእንቲ ክትረኣዩ ከይትገብሩ ተጠንቀቁ እንተዘይኮነስ ኣብቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም ዓስቢ የብልኩምን እዚኣኻ ፀቢቓ ተባህልና ማለት እዩ እዛ ጥቕሲ እዚኣ ካልኣይ ቆሮንጦስ 12:2 ዘላ ንርእሱ ከም እተመልክት ትሕብር ምክንያቱ መን ምዃኑ እቲ ግራጭ ዘሳቂ ኣካላዊ ስንክልና كم زخونة يقلت بغلاتيا 13:10 زلو جناحه بتي قدامي جديد بمقنع بخام سجاس ونجيل كم بسبب كلكم تفضلهم معناته إذا كلهم كلمنا شيء أي ندحي تعتملسكم كم الأخ أملا كم كريستوس يوسوس جيركم تقبلكم نمبر نتي أب سجاي نفتنا زخون كله زنبرة زخون لكم زنبرة أقوى أين عقهم منن أي تتصيفكم منن إذا خاب مسجود لين كلهم تي تقبلكم منكم تجد أن تقومكم يهم يزبلون كل أكلاو سقاي كاب سيطان إيو أبزي أخن تكال الله دلنا جن يس كاب سقاي إيو من تاي كل جن بسنك حتات أيكون كل أكلاو سقاي كاب سيطان كل بسنك حتات جن كل حتات جن كل بسنك حتات جن أيكون حتات كيكون كل نقدر ولا كمان أبونا إيو بالله نعم منك صندوق غير هذا السنة مس من شو جنا سيطان إيه معناته بس معناته زخاء سيطان كم زساقيو يزارب أكلاو إكي سيطان عدم مسحاته زمت سلازين هاي سيطان تبحير يسوع إذا كرات إذا بزي قبع لقل مخيبل نفقدوا له سلازي بسنك إذا كرات نساقين يساقين وردن نيرو تي كرات ما أنتي كوجد كأ 3 ساعة صلي أتا قداميتين كلايتين صلاتو أي تملصلون حجنا إحنا ولا هدخونا نجر صلاتنا أنت أتي سملي سلماسي ملس مقامات مثل تجبأنا مالتي عقل خنجبر أبتا سالسيتين تملي سلوت والسي تواهبوا مالتي قويتان صلاتو ملاش زحاب اللغة أنا تجرات بملقاس زي كونس نخد أروت أجاب محابي كم أون هؤلاء قولس بتجرات دخمت كان بسمعه بمرققات يجي أتدخمتك يو تي برخاتي ويك أتسقى يجلس بمبال مالتي بسم كدخمت ملكة وبرتقى كركب يذاك بتي دخمتاتي حقوس نبرة خاب كلا يكون بس عصب هذا اللي سنة 14 شو أتم دلهم بمقينا بتي دخماتو نحيل كروستوس كاستمعوا سلا زخالو كنيسي بتي دخمت سلا سناي تسفاخ من قارس كجورنا يفتن أملاخ جن عبدهم خامنا يو تبرفعنا زقلت زخان خلاتنا يكن دكم كلنا أنا زيادة أنا أملاخ كنت قاعد بتبعنا معناته بحيلنا يكون نزقون أنا جر نجور هذا سب أنا خمس جيرة أنت رأيي أنا بحكي يقعد الحمد لله إذا فرنا مالي كله حبوا كله نوع سلازخاني ناتي زتحفون ملسي إلو كريئو خلو ملس إلو كريئو خلو نرأسو بمن عاد عشنات كم زنابري يجنزل ساب قرانتوس كانت دوي يقبقهم إيونيرو ساتهم كومبوتر تقوم نيرهم جن نسوكم عاي قبرون سلازي نعدوا جن وي ملؤختو سلازي تقبلوا مرئيات حواريات كنوغرام جميل مالتي تنتم مرئيات حواريات زبلهم دلقاتهم هاي جوزايز نبوري مالتي نساتو እቶም ኣብ ቆሮንጦስ ዝነበሩ ምርኢት ሓዋርያት ከም ዝኾኑ ዘዛረቡ ናይ ሓሶት መምሃራን እዮም ነይሮም ሳቶም ከምኡ ኢሎም እንድሕር ተዛሪቦም ኣነ እውን ካብኦም ንላዕሊ ከም ዝኾንኩ ኢሉ እዩ ዝገልፀሎም ኣብታ ቀዳመይቲ ዝረኣናያ ማለት እዩ ኣብ ምዕራፍ 11 ኣብ ቆሮንጦስ ክሰብኽ ከሎ ንሓዋርያት ነቱ ብፅንዓት ይፃረርዎ እኳ እንተነበሩ ዕይዑ ግን ኣያቋረፀን ዋላ እኳ ዝኾነ ነገር እንቅፋት እንተጋጠመ ሓደ ግዜ
نحن دخمات سلازخونا عبد خسان نقلقل سبات حدا سب اندحرا خورينا نتعقل بلوت نقدفو ويكا عبوتاتنا خم قلي لهم اندحر قاسي صمنا وهي كوريو منا نقدفو جن من كم نقلقل دلنا سي كرد عنا يقبع مالك زخونا يكون نقوت كاب كالك كم زخونا مالك نسب تخاريلتا عقل بلوت هيتقدف نخان نسب تخاريلتا بتخسن كا يتقدف نخان هاري بولس كا عبدي مثلا له عيو عيو قارتان نجزاء رؤسو نتي عيو عب دحر بايتا بمقباد من سلفح ونجل دعا انبر نابي عبيتو آيات القرآن لك كمتن أخبيرك رأخين بيت كريستيان لك أبات كريستيان زخبؤو زنبرا مثل يركبو نوو لك كمتن أخبيرك رأيا أبات كريستيان زنبرا لك كم أخا مثل توهيبنو الجزء نريد بلدو نحاتومي أنا سي كابتون كالوت بتخسينا سي ولا حنت نجز غوري لكم يلا من تاعكم كنت أعرض من لهم ملسكو واللون مالتي بزي كفليت سلا سوقكم أو رمضانكم زي أتحت حقوم دلنا معناته توم كالوت ماي حصوت ونجل بسوقكم مالتي جوايد أنت نعهاتكم تتدليكم يرو نعهاتكم تتأمنكم يرو نعهاتكم ناتو تتقونيكم سنتقبلكم يرو يمزل الله توم كسستي كابعاتهم دقف زي ما قبالو متأممانن فقرن كم أزقولون زاري إمكانيات مخانون قالت وساتنكم إلهم بحسوا الله مالتي نزخة جيجا أنت خوينو يقرأ حتى ولا كوا جيجا أيقونن إذا نقدر زيون كقط صلي إن دابا خلا جن كم أنت لا تسنيكم خوينو جن دحان يقرأ حتى كابلو قدمي كل تسع أقرنتوس نيريو حنسا نتا بتكريستيان كمسر ساخلو حدا جيزيخا إفسون كسب كلو مالتي إزي جدي غا أبقى حواريات هاي تتأسن أبقى لا قرنتوس معرف كلت حدا جن تتغيسلو كمتي قدمي حجزنا بارو مثال ساي جيزي رؤسو كعقب إيو حاجز أي حتتن إذا ولا كم أبولد أمبر كم تاز مدب واي إزجب بشم سلاج بالكم كوسر على كاس سلاج بالكم كم مجد خطير أيضا لين كم أيضا يقفل مهنيات كانوا الله أنت يقوم زجبر والله نعاتهم نتم جدايدرس ويكان نتم أيهود جدايدرس لبحلو نعاتهم أفدق جمتان كي كفت لهم لي كم تولدين ولدهم زجبر لهم نسؤون كم خجبر إيه نولد سي سخاخات قبل دامبر ولد كاي كون قبل كاسخاتكم كادك ايش لازمكم انا بذك على متن كقبر لكم انجرا هيوت انما جبه ككنا خنو اي حرتهم كم فكر ابو متن تحقيسو كوفيلومن ننبسون كوفيلوم ايو ولا كوا كمتي فقرو فقر انت زي ملسلو نساتهم جن كمتي فقر زرعهم كمتي زحبهم نساتهم كومو غير أيوان مغنياتو زي دايد بلوم دلو ونجل مصداق ديكونا تراحسي ولا بيهوتي ونن تحلب كلكم نعهاتكم سي دلو مغنياتو سخاتكم دك يكون زي بلوم دلو أنا بعلي تصور كم زي تسكم قوت فولتيهم كم زي سكم قوم تفولتيهم جناخي تنقل بخالوت ربي حلكم كيكون نجي أخا تقدميتي سلوم كذا لا فعرف كلته فقد سلسته أتقلت إتي معدونا خاء نتي لبنا زمرمر أملا خنبر نسب بح كم النبل أيقونا كم سنوانجي الأمنات كنكون بأملاخ التمرمرنا كم أون الزارب علينا أمبر كاب سحتت وي كاب رخصت وي بتنكل أيقونا زياتهم كأنتم سريدون من الزنابرسي يسددهم دا أمبر باعتهم جيرومون ولا حنتي عجز كم دير خوي معناته ساتهم بقولوا بتنقل جيروسي نتهم يسردون عجز سناتو بعتهم كحتت ويكا كباخو كتكم كنزب وسيدي زياتهم كن حتى قداميتي بسلام يملو سلام الله ولا انا نسمسي حادي بحدا منفسينا انا هي بتم الاخات جيرودو حجز وي دقف حديتكم ايه ويس قال نجر حتيتمكم ديوم ولا ساتهم حتيتمكم نتي توسن خالعين حون لاهم اب كلا كورنت شمنت عفت شمنت دلو مالتي نساتهم حجز تقبر لهم اي حتتهم هذا عينات منفس وشتن بدقن بحدا إنا نسرح إلا ما الله مالتي
بجيجا متان كيردو دقيمو أتنقهم أبقمي سبعاوي بيت فردي زي كونس نفسه يطابق الله زلوس أبقمي أملا إيو التزارب معناته إذا زبلوكم دلوكم مسكري أملاق تراحي كالي ولا حدا سبكم رمانا أيك إلنا هذا بلوس جهان صم زبلو كله إيو جيو إتي أنكو علامو نمهنا صم راح يونيرو زخ أنا عاصم نابتي ناي بحكي منفس ناقون مخاعتو سعبت كريستوس نخونو دك مزامبر نخونو كمتي بيتانا متحينان يسوع كريستوس ذلعهم نتمهارة لكاكم نخجور دعنبر كالو علامة خمزين بوري إزغة سلم دبي أبعتم مسكدة بمخنيات إتي ذرخوا حاتيات كبيد مجنحتي كيهبهم سلا زفرها إيو أقدم مزدقارة مخنيات إتي زغبرو دولو مستم أحزاب سلا زلو بحلنا يتم أحزاب ون سلا زغبرو دولو يتنقوم عليه إتي حاتيات أبتي تتغيش زلو كأ مكففال إيو مخنياتو تحادي نتحادي أنا إزبلت تحادي بأس يقبض إزيتات سلا زنبرة بكله يتنقوم عليه مالتي بأس نيرو كتا نيرو إن أخ أنيرو مكاننا أبنا بحدهم قطعة أنيرو أنا وزخونا قطعة مالتي أزملو هرفان نرأس خامع باي زمت مكفال كاتحالنا بحدة كشف شو مبال مخفى سبات بجهودن بمسترن داغبرو سبات يخفون يوم تعبيت ميرون بتعبيت ينفرحون زياتهم كأني نتهم أنا يبلت أنا الحمد لله أنا الحمد لله تي ناي بحق ودق زخونه أشلنا زخونه زبلو فن زخونه نجر زبلو كأ نخالوت كأ إنه ودق ونلعلهم ننافس مثلا الكبلو مالتي نعب كأ يجور نيرهم نعدي أن هو كذن كل كأ سلام يزربونا تي بتخشان مالتي لك كم أب بحري زلا مركب كل جزء بتخشان بهم يعني مثال بتي أصفح في حوزلو صوتاوي حاتيات منقوم مأنتي كي واردو أتنقوم تكال نجار زغورو إكيز نجارك أني يقال كا أخرج حكم دلهم زل سلم على أملاك نبي كفق دو يخل إيو إتي كهن ننفسه يحتد مهنة التنجارسي حمق نجار ترى أجيومتي نايدك خان ترى أولي أم نعاقي عن مكان معلوتي مسخاء سليوم يو حمق السماء دلهم علتي أبجزي ودكت هزبو كم ودكتنا تجيرو بمودا هزبو يحزن اتكاهن هورا بولس مالتي أبزي كم كابعاتهم كم معنى جاكو جورو خلو ويكا أخوات خلو نسون لك كم نسهم دوالا قجيرو يحزن مالتي اتي أبزي ستعيش له حاتيات اتي أب كلت يدب دابتات ويكا قدامين كالعين قرنطس مالتي مجنحتي تصحيف له فلي زبالة حاتيات أحزاب مستفت وجد صارت كأ تجيرو إيو زي رخصة زبلو عب ما تمر خلا حرسنا نابكال أنت الآن خيد على مالتي من زرنا زي تمر عواسب كوينو نابكال أنت عشان متقبل مالتي تصيف تقبل وكأ تسأله زبلو جن مس تفترو زتصارت كم زيناي homosexuals عينك ነገር ማለት እዚ ብዙሕ ኣብኣቶም ዘውቲሩ ስለ ዝነበረ ልሙፅነት ዝነበረ ካብኣቶም ከርሕቕዎን ካብኣቶም እውን ክእለዩ እዩ ዝምዕዶም ዘሎ ከምኡ ኮይንኩም እንተፀኒሕኩም ግና እቲ ክህበኩም መቕፃዕት ክህበኩም ይግባኣኒ እዩ ተድሂበኩም ከዓ ንዓይ ይትገድም ስለዚ ኣፀዲቑ መመሊሱ ዘጠንቅቆም ዘሎ ማለት እዩ ንሱ ከዓ ሃይለይ ብድኻም እዩ ዝፍፀም እታ ናይ መጨረሻ ማለት እዩ እዚኣ እታ ፍረ ነገር እታ ምዕራፍ ንብላ ወይ ከዓ ፊም ናይቲ መጠቕለሊ ማለት እዩ ናይታ ብምልእታ ምዕራፍ ከም ሓጋዚ ኮይና ርኢያሲ ንሱ ከዓ ሃይለይ ብድኻም እዩ ዝፍፀም እሞ ፀጋይ ኣኽለካ ይብሎ ኣምላኽ ማለት እዩ ንሃዋርያ ጳውሎስ ስለዚ ሃይሊ ክርስቶስ ኣብ ላዕለይ ምእንቲ ክሓድር ብብዙሕ ታሕጓስ ብድኻመይ ክምካሕ እዛ ጥቕሲ እዚኣ ከዓ ሃዋርያ ጳውሎስ ብዛዕባ እቲ ኣብ ስግኡ ዝነበረ ግራጭ ብዛዕባ እቲ ጎይታ ዝሃቦ ምላሽ ብምስትንታን ኣብ ግዜ ድኻም ፀጋ ኣምላኽ እኹል ምዃኑ ይገልፅ ማለት እዩ ክብርን ምስጋናን እግዚአብሔር ኣምላኽና ይኹን ኢልኩም ስለ ዝሰማዕኩምና ከዓ ኣብ ትገብሮ ፀሎት እግዚአብሔር ፅን ይስማዕኩም ይቀኒሉ
نبي مريتا عم بعشي قال هيوت يسمع لنا ممهر يعني ومريم حبيبات اسمعني نقول له نخاتم سمعنا قال هيوت يسمع لنا سمعنا قال كأس على سان مئة خينو قبل بنا خفري كحدر مو ندحنا له نصدق له نقلقل له ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁነልና ዘመን አገልግሎትኩም ይባርክ እግዚአብሔር በሐዳርኩም በደቅኩም ተሐጎሱ ሕራይ ናይ መዝሙር ጊዜና አኺልሎ መዝሙር ተቅርቡልና ዝተዳለኹም ዝተዳለኽን ሕራይ እግዚአብሔር መስገን ሓብትና ትምኒት ሓብትና ፍረወይኒ ሓብትና መዓዛ ቅዱሳን ተዳሊኹም ኣለኹም ብጣዕሚ ደስ ዘብል እዩ ካብ ኩልኽን ከዓ ተፋሊጥክን ሓበራነ ብሓንሰን እዩ ዘምራ ኣቦናይ ሓደ ራይ ፅቡቅ ፍረወይኒ ሓብትናን ትምኒት ሓብትናን ኣለኽን ንስኻትኩም ከዓ ተፋለጣ ኣነ ሰን እዩ ዘምራ ኢለ ሕራይ ወስኸ ሓደ መዓልቲ ዘምሪ ኣነ ሓደ መዓልቲ ዘምሪ ሰን ሓደ እየ ዘምር ሕራይ ፅቡቅ ማዕላኽ ዘምሪ መዓዛ ቅዱሳን ኩሉ ግዜ ስለ ትዝምረልና ፍረወይኒ ሓብትና ናባኸ ሕራይ ቴንኪዩ ዘነ ኣሕዋተይስ ዕድል ስለ ዝሃብክናኒ የመስግነክን ሕጉስየ ብኣምላኸይ ባሂልዎ ዘለልበይ ውሉድ ኣምላኸይ እንካብ ኮንኩ እንታይ ኣሎ ዘይረኸብኩ በዚ ዝህበኒ ዓጊብ ኣለኹ ተመስገን ተመስገን ሕጉስየ ብኣምላኸይ ባሂልዎ ዘለልበይ ውሉድ ኣምላኸይ እንካብ ኮንኩ እንታይ ኣሎ ዘይረኸብኩ በቲ ዝህበኒ ዓጊብ ኣለኹ ተመስገን ተመስገን ሕጉስየ ብኣምላኸይ ባሂልዎ ዘለልበይ ውሉድ ኣምላኸይ እንካብ ኮንኩ እንታይ ኣሎ ዘይረኸብኩ በቲ ዝህበኒ ዓጊብ ኣለኹ ተመስገን ተመስገን አሜን ክብሪ ይኹን አለ ህይወት ይስማዕልና አሜን መዓዛ ቅዱሳን ዕልልታ ይምላእ ቤትኪ ንኩላህና አሜን ሓቂ ደስ ዘብል መዝሙር ናይ ምስጋና መዝሙር ናይ ኣምልኾ መዝሙር ሕጉስየ ብኣምላኸይ ደስ ኢልዎ እዘልል ልበይ ውሉድ ኣምላኸይ እንካብ ኮንኩ እንታይ ኣሎ ዘይረኸብኩ በቲ ዝሃብካኒ ዓጊብ ኣለኹ ተመስገን ተመስገን ክብሪ ንዝኽርስም ይኹን ብሓቂ ካብ ውሉድ ኣምላኽ ምዃን ካብ ወራሲ መንግስተ ሰማያት ምዃን ስምካ ኣብ ዘለዓለማዊ ህይወት ኣብ መጽሓፍ ቅዱሳን ካብ መጽሓፍ ምዃን ካብኡ ዝዓቢ ኣብ ምድሪ ይኾነ ኣብ ሰማይ የለን ኢሉ ኣቦና ዳዊት ከዓ ነዚ ምስ ዘረጋገፀ እዩ ኣብ ሰማይ ንዓኻ ካብ ረኸብኩስ ኣብ ምድሪ ዝደልዮ የብለይን ኢሉ ማለት እዩ ክብሪ ንዝኽርስም ይኹን ሕራይ ናባና እዩ ጥቕስና ንረኣዮ መጽሓፍ መዝሙርና ምስ ቃል እግዚኣብሔር ነተሓሕዞ ኣብተን ብዝመፀልና ድሓነይ ብዝመፀልና ነስተንትን ነፍሲ ወከፍ ቃል ግን ምስኣት ኸይድ ሕጉስየ ብኣምላኸይ ደስ ኢልዎ ዝህልል ልበይ ውሉድ ኣምላኸይ እንካብ ኮንኩ እንታይ ኣሎ ዘይረኸብኩ በቲ ዝሃብካኒ ዓጊብ ኣለኹ ተመስገን ተመስገን ንኣብነት ኣብታ ክሳብ ትዳለው ኣብታ ደስ ኢልዎ ዝህልል ልበይ ትብል ቃል ማለት እዩ እንታይ ትብል ቅድስት ቤተ ክርስቲያን ለቢሶ ዳዊት ልብሰ ክብሪ ዘይሃይድ ዓይነ ቅድመ ታቦተ ሕጊ ሃለ ወኣዲ ዘፈነ ዳዊት ከዓ ክብሪ መንግስቱ ተኸዲኑ ቅድሚ ታቦት እንዳዘለለ ይዝምር ነበረ እዩ ዝብል ምክንያቱ
ታቦት ኣምላኽ እስራኤል ተማሪኹ ኣብ ከቢድ ሓዘን ኣብ ዝነበሩሉ ፍልስጤማውያን ዳጎን ኣምላኽና ንኣምላኽ እስራኤል ንታቦት ስዒርዎ ኢሎም ኣብ ዝምክሕሉ ንዳጎን መታቲሩ ነቶም ዝማረኽዎ ህዝቢ ምስ ቀዘፎም እንታይ ደኣ ንግበር ኢሎም በዚ ሓደስቲ ብዝተበኮራ ኣርሑ ጽዒኖም ነብቲ ታቦት ክመልስዎ ከለዉ በዚ ኩነታት ይምለስ ስለ ዝነበረ ደስ ኢልዎ ይዘልል ነይሩ የመስግን ነይሩ ነዚ ዝረኣየት ሜልኮል በዓልቲ ቤቱ ከዓ ኣብ ወልዲ ቢት ኣብ ቤተ መንግስታ ኮይና ከም ዘቃለለቶ ከም ዝነዓቐቶ ኣብ ገዛ ምስ ተመልሲ ከዓ ስኻ ንጉስ እስራኤል ተባሂልካስ ኣብ ንስቲ ኣብ ቅድሚ ኣንስቲ መኳንንትኻ ክትሓስር ክትቀልል ከመይ ኢላ ምስ ተዛረበቶ ንሱ ግን ኣብ ቅድሚቲ ካብ ኢድ ኩሎም ጸላእተይን ካብ ኣቦኺ ዘድሓነና ኣምላኽ ገና ክቐልል እየ ኢሉ ንሱ ንጉስ ነገስታት ኮይኑ ከቢሩ ነቲ ጉዳይ ዘይተዓዘበ ኣደልያ ንሳ ማለት እዩ እዚ ፕሮቶኮል ዝበሃል ማለት እዩ ባዕሉ ዘራርባ ንሱ ግን ካብቲ ዘድሓነና ኣምላኽ ገና ክቐልል እየ በቃ ኣብ ቅድሚ ኣምላኸይሲ በዚ ዝገበርክዎ እንድሕር ገሪብ ቅለት ኮይኑ ተሰሚዕክ ምእንቲ ኣምላኸይሲ ክዘልል እየ ክቐልል እየ ዝበሎ ስለዚ እንታይ ባሂልዎ ይዘልል ልበይ ካብቲ ኣምልኽኡ ካብቲ ውዕለቱ ካብቲ ምሕረቱ ካብቲ ተበጃውነቱ ዝተላዕለ ውሽጭና ዝህቦ እንተኣሽሚ እሞ ቃለ ህይወት የስማዓልና ደስ ኢልዎ ይዘልል ልበይ ውሉድ ኣምላኸይ እንካብ ኮንኩ እንታይ ኣሎ ዘይረኸብኩ በቲ ዝሃብካኒ ዓጊበ ኣለኹ ተመስገን ተመስገን ሕራይ ዝማሬ መላእኽቲ የስማዓልና ሕራይ ኣዴና መምህር ሳራ መዝሙረ ዳዊት 149 ኣቦይ መርጌታ መዝሙረ ዳዊት 149 ቁፅሪ ሓደ ካብ 1 ክሳብ 3 ዘሎ ኣንብባ ኣበላ ንኣምላኽ ኣብ መቕደሱ ኣመስግንዎ ኣብ ጠፈር ስልጣኑ ኣመስግንዎ ስለቲ ግብርታት ሓይሉ ኣመስግንዎ ከም ብዝሒ እቤቱ ኣመስግንዎ ብድምፂ መለኸት ኣመስግንዎ ብበገናን መስንቆን ኣመስግንዎ አሜን ቃለ ህይወት ይስማዓልና አሜን በኩሉ ነገር ኣመስግንዎ ይድበቃ በኩሉ ነገር ኣመስግንዎ ቃለ ህይወት ይስማዓልና ሕራይ ካልኦት ህይወት ሓፍ ኣቢለ ኣለኹ ኢደ ኣቦና ካልእ ሰብ ቀፅሊ ህይወት ሓፍትና ወኒ ኣብና ኣብታ ሮሜ 8 ምዕራፍ 8 16-17 ውሉድ ኣምላኽ ምኾንና ከዓ እቲ መንፈስ ባዕሉ እዩ ምስ መንፈስና ኮይኑ ዝምስክር ውሉድ ካብ ኮና ኸ ወረስቲ ድማ ኢና ንኣምላኽ ወረስቱ ንክርስቶስ መዋርስቱ ኢና ምስኡ ሓሳር መከራ እንተፀገምና ምስኡ እውን ክንነብር ኢና ቃለ ህይወት የስማዓልና ንኣምላኽ ንክርስቶስ መዋርስቱ ንኣምላኽ ወረስቱ ውሉድ ኣምላኽ ኢና ውሉድ ከዓ ውርሻ ናይ ኣቦ እዩ ዝወርስ ኢሉ ምስቲ ዓሰባ ኣተሓሒዙ ክገልጽ ከሎት ውሉድ ኣምላኽ ምዃን ማለት እዩ ውሉድ ክብል ከሎ እግዚአብሔር መስገን በኹሪ ፍጥረቱ ምእንቲ ክንከውንሲ ካብ ፈቃዱ ብቃል ሓቂ ወለደና እዩ ዝብል ክብሪ ምስጋና ንዑ ይኹን አሜን ሕራይ ኣዴና ሃብተና ኣይጣዕመንን ትርሓስ ወልዱ ኣትየ ነይረን ዓንተወይ መዝሙር ዳዊት 118 ቁፅሪ 21 ሰዲደልና ኣለዋ ቃለ ህይወት የስማዓልና ኣዴና ትርሓስ ዘበና ኣገልግሎት ክንባርኽ ዝጣዕሞ ከንብበልና ይኽእል ዝጣዕሞ ክንሳተፍ ምእንቲ እምበር ምስ ንባባ ገይረን እየን ሰዲደና እግዚኣብሔር መስገን ኣነ ዘርጊሐ ኣሚና ቢለ ኣለኹ ኣውፅአ ኣለኹ ሕራይ ኣንብበ ዳዊት 18 ዲኹምኩም ኣቦና 118 ኦኬ 18 ኣውፅአ ነይረ 110 ቁፅሪ 21 118 ኣብቲ ሓንቲ ክስታይ ገይረ ፀኒሐ 21 እወ ሰሚዕካኒ መድሓነይ እውን ኮንካ ኢኻ እሞ ከመስግነካ እየ
قال هيوت يسمع لنا سمعكاني مدحاني وين كون كاي هامو كمسجنك كاي قال هيوت يسمع لنا سلازي انتي اتجلس كلها نحن نستبهلالو بنصر زمسجنا له مخنيات سي ابز صلى كل جزيه بزحاتت كل جزيه رديت ابزحاتت كله فوس بزحاتت كله موغوس ابزحاتت كله سي سمعك خا مليس كاليت ملس خا رديت نيرو سلازي نصر كوين بقى سلمنتا يمسجنا له سي فليب سمعكاني مدحاني كاخون كاي خامو كمسجنك كاي الراي سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን ካልወት أبي مرقيت هانت دمالاني አራይ مزمور داويد تسعن كلتا كاب قصر هادك 7-4 أتا لعول نقهو سهلكا ليتون أمنتك موراي 10 أوتار بجلو بجنان بجران بموقع مسنقون እግዚአብሔር ممسكان نسمكا مزمار سنايو እግዚአብሔር بقبرتاتك أحقوسكاني أخامو بزعبا تقبار أداوكا إلل كبلين ቃለ ህይወት يسمع لنا آمين بقبرتاتك أحقوسكاني إخا بقبرتاتك أحقوسكاني إخامو نعايكو عند زي أمانكم سي نقبري إمانو يبل كبرن إذا سمي يخون بقبرتاتك أحقوسكاني إخامو كمسكنك كاي هراي كالوت سلغالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን أبي مرقيتا هراي فروين حتى أنا مزمور داويد معراف 105 خاف دخلته زمروا أمسكنوا بزعبا كل تأمرات وتزاربوا بقدس سمو خبروا لبتهم እግዚአብሔር زدليوا يتحقسوا امين امين قال هيوت يسمع لنا أمين حنت خلهني مزمور داويد معراف 120 نبيت እግዚአብሔር مسبلوني تحقسكم እግዚአብሔር مسكين أمين هو نبيت እግዚአብሔር نخيد مسبلوني تحقسكم قال هيوت يسمع لنا حراي بزعبا ناي أملاخ مخان رديت أملاخ بأملاخ محقواس እግዚአብሔር مسكين نقلت صنحنا ولود أملاخي نكاب كونكو ولود أملاخي نكاب كونكو انت يالو زي رخابكو كبرين زخر سميخون نبي إرمياس حدا قالي له اب تنبيتو انت عايزبل نبي إرمياس نقالكا مسرخبكوس بلعكو يزن نقالكا مسرخبكو بلعخو بسمكا تسمي امو قالاتكا حقوسين في السهل بين كونني نقالاتكا مسرخبكو بلعخو بسمكا تسميناتكا ود أملاخ تباهله بمثل أملاخ استفترة بدم كريستوس تحاسب تعدجه بسمكا تسمي ناتكا يمو قالاتكا نلبي في السهان حقوسن ملؤوي سلا قالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን ካለ በትዛሃብ ካና ዓጊበ ለሁ ትብላለህና በትዘልብ ካኒ ዓጊበ ለሁ ልክ እንዳ ዘመርና ይቆለና በቃ ከነስተንትኑ አነስ በትዘለሁ በታ ዘለሁ በዛና ይሽምሎ ምሻት በዛና ይለም ማንቲ በሐቅ ዲ በአምላኸ ይዕጉብ ዓጊበኸ በሐቅ ዲ ዘመስገኖ بتذهب كانس عجيب له زياد قصص يا أخو الله هنا نذكرنا إلى أمن الرأي من أحبرنك بزعبة زياد قصص يا الرأي علل تحابتنا مزمور 23 23 بتاع مصبو هو እግዚአብሔር ዋሳ ይዝጎድለኒ የብለይን ይሉ ዝጎድለኒ የብለይን زيادة قنا بفليبسيس معرف 4 تحت مبال فلت حلف انترفن فلت
صقابن طميتن مسترفو مهلاون سئنتن اب كلن بخلن لمودي بتزلنها يا اخلن مبال تماهير እግዚአብሔር መስገን ነቲ ዝሓለፎ ነገር ኣነ ከምዚ ነይረ ሃብታም ነይረ ሕጂ ድኻ ኮይነ ድኻ ነይረ ሃብቲመ በዓል ስልጣን ነይረ ወሪደ ስልጣን ዘይነበረኒ ነይረ ሕጂ ስልጣን ኮይነ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ በቃ ንኩሉ ነቲ ዝሓለፎ ነገር ኣብ ትሕቲ ገማልኤልሲ ኣብቲ ግዜቲ ናይ ትምህርቲ ሃይማኖትን ናይ ሕጊ ኣይሁድን ፕሮፌሰር በዝና ሕጂ ክንሪኦ ከለናሲ ብፍልጠትን ብስልጣንን ዝነበረ ሰብ እዩ ማለት እዩ ሕጂ እንታይ ዝብል ዘሎ ትሕት ምባል ፈልጥ ሕልፍን ትርፍን ምህላው ፈልጥ ፀጋብን ጥሜትን ምስትርፉ ምህላውን ስእነትን ኢሉ ፀጋብን ጥሜትን ምስትርፉ ምህላውን ባዶ ምዃን ከዓ ስእነትን እፈልጥ ኣብ ኩሉን ብኩሉን ልሙዴ በቲ ዝህበኒ ከዓ የኣኽለኒ ምባል ተማሂረ እየ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ምናልባት ድሕር ኢልና ዝኣተና መልእኽቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንቶስ ካልኣይ ኢና ክንሪኦ ኣምሲና ሓውና መምህርቲ ማርያም ከዓ ብግቡእ ተዳልዮም ግዚኦምን ጉልበቶምን ሞዮኦምን ኣወፍዮም ከዓ ኣብ ዒድና ክትሓዝ ዝኽእል ኣብ ዝደለናዮ ግዜ ክንሰምዖን ክንሪኦን ንኽእል ብሰነድ ዝተሰነየ መፅናዕቲ ገይሮም ናይ ብሓቂ ገሊፆምልና እዮም ኣብ ልብና ይሕድሮ ስለዚ ካብዚ ናይ ሎሚ ዘስተንተናዮ ካብዚ ናይ ሎሚ ምዕራፍ እዚ ተረዲአ ንብሎ ነገር ወይ ከዓ እዚ ኣይተረዳእንን ንብሎ ናባኻትኩም ዕድል ክህቦ ክሳብ ትዳለው ኣነ እንታይ ኣስተንቲነ ቅድሚ 14 ዓመት ሓደ ሰብኣይ ብዙሕ ግዜ ሐዋርያ ዮሐንስ ወንጌላዊ ወዲ ዘብዴዎስ ኣብ ሙሉእ መልእኽታቱ ሽሙ ኣይጠቐሰኒ እቲ ክርስቶስ ዘፍቅሮ ወደ መዝሙር እቲ ዝረኣየ እቲ ኣብ ሕቑፉ ኮፍ ኢሉ ዝነበረ እንዳበለ እቲ ኣነ ከይብል ማለት እዩ ብዙሕ ግዜ ኣብ መንፈሳዊ ህይወት ይኹን ኣብ ማሕበራዊ ናብራ ኣነ ምባልን ምምካሕን ንዓይ ምባል ምስሳዕን ኩሉ ግዜ ኣነን ንዓይን ተንሽግር ዝፈጥራ ማለት ዝኾነ ይኹን ኣገልግሎት ዝኾነ ይኹን ሞያ እንድሕር ኣነን ንዓይን ተሓውሽዎ ንኩሉ እዩ ዘበላሽዎ ማለት ከምዚ መርዚ ነገር እዩ ማለት ስለዚ ዮሐንስ ወንጌላዊ ኣብ ኩሉ ፅሑፋቱ ሽሙ ኣይጠቐሰን ካልእ ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ኣብ ግብረ ሐዋርያት ዝፀሓፈ ንሱ እዩ ወንጌል ሉቃስ ዝፀሓፈ እውን ንሱ እዩ ኣብ ኩሉ ግብረ ሐዋርያት እንድሕሪና ከምዚ ድሕሪ መዓልቲ ከዓ ከም ዝበፅሕና ኣብ ከምዚ ምስከድና ከዓ ከም ዝኾይኑ ኣብ ከምዚ ምስ በፅሕና ከዓ እንደዘይ ኮይኑ ኣነ ኣብኡ ነይረ ከም ዝኸውን ከሎ ኢሉ ሓንቲ ግዜ እውን ዛዕባ ሽሙ ኣይጠቐሰን ኢሉ ስለዚ እዚ ንዓና ክኸውን ምእንቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ሓደ ሰብኣይ ኢሉ ይጅምር ማለት እዩ ኣብ ባህልና ብሓቂ ብፍልጠት እንድሕር ተገይሩ ከዓ ዘውትር ዝኾነ ነገር ብዛዕባ ኣወንታዊ ነገር ክትዛረብ ከለኻ ካብ ንገዛእ ርእስኻ ንሓውኻ ካብ ንገዛእ ርእስኻ ንሓብትኻ ኣብሊፅካ ምግላፅ መጽሓፍ ቅዱሳዊ ትሕትና ሰላም ዘምፅእ ምዃኑ ስለ ዝተረድኡ ባህልና ንሓደ ሰብ ከተመጉስ ከለኻ ንሓደ ፍጻሜ ከምዚ ኸማኹም ዝመሰለ ህርኩት ከምዚ ኸማኽን ዝመሰለ ወሓለ እንዳበልካ ነቲ ጽቡቕ ነገር ትገልጾ ማለት ንገለ ድኹም ጎኒ ክትገልጽ ከለኻ ከዓ ከምዚ ኸማይ ዝመሰለ ድኹም ወይ ከምዚ ኸማይ ዝመሰለ ሃካይ ኢሎም ብኸምዚ ይገልጽዎ ናይ ብሓቂ እዚ ናይ ቃል ዓለም ዘይኮነስ
بحق مستي ناي قال وانجيل استتحده بمنفس تحتنا غيرنا بعبيت زوسد اسم بيتهتنا ركب لنا سلازبل أنا أبتا حدا سبعي زبل قال أباي أستنتينمو غزيه كي وسد نباهم كحلفوه ቃለ ሕይወት ይስማዓልና መምህር ተክሉ ኣቦና ማዕዛኤ الره ኣራይ ቃለ ሕይወት ይስማዓልና ኣነ ሳፍታ ዓንተይ መምህር ተክሉ ሓውና ከንብበልና ከሎስ ኣብ ገነት ኣብ ሳልሳይ ሰማይ ከም ዝበፅሐ ይነግር እሞ ግን ሕጂ መንግስቲ ሰማይ ከዓ በእምሮ ዘይተሓሰበት ብወዲ ሰብ ኣብ እምሮ ወዲ ሰብ ዘየላ ግን ፅቡቅ ምዃኑ እዩ ዝገልፀልና ግን በእምሮና ከዓ ክንሓስቦ ከምዚ ይኸውን ከምዚ ደመስል ኢልና ክንሓስቦ ኣይንኽእልን ኢና ንሕና ኣይተዋሃበናን ዘሎ ሕጂ ኣብ ቁርብ ተኣሽሙ ይኸውን እሞ ንዓ ክበርሃለ ይደሊ على هيوت يسمع لنا حاونا تخماريا من أباهم دخلنا بكم أبي مجيئا دحان تداليهم لسلازلهم كاف الجهاز مسس زبلي ليه لا دخلنا أبي مجيئا على هيوت يسمع لنا سبو غيرهم قال يصوم لنا ممر تخماريا محاونا سب كزارب والله زي كعل سب عام سب كبصحو زي كل نمتى متوم ناي ترجمة مسحفت بوتاتنا نابنت نصحايسي عيننا ملينا أتخيلنا خنت متى عقمنا عارف كدولني مالت مستبرهان نصحايسي عقمنا نصحاي وحيلنا خنت متى عين خلينا مخنياتو لعلى عقمنا برهان نصحايسي لعلى عقمنا مالت قال جوبا ويزغلنا زخول زي النجار أبحر اندحرينا تدرت عيننا خبص حز خيل وسو النجاري مالك سلازي سبات بعقم السب تتصبينا نجار كردسان تصبي ونجارسي شعو صاركان أبسمات شو كابصحاي شوعات تأيد كبر هي أو من تدايلوسي نازي بزز لنا بتصحف تريان بمنبر عقمنا كبص حواي كلني سلازي خايو كم تصحف زبلو أتعين زي رأيته إذن خازي سمعته قبل بسبب ما زي تحسبه أملاخنا توم زفكرو الدليل لو مالوي من الوقت الدليل اللي على السفرات بالمزمور نعاخ استنتنسانها أو كلاي كرونتو أو كداماي كرونتوس معرف كل تقصري شعت إيه زين ببزله سلازي إذا عين زي رأيته أب تنبيت إسياس معرف سوسان 4 قصر 4 نتوم زي صبيوه كم تنسخات قبر اللوم كقبر زخيل كالا أملاخ كابت انت خطو أي تزنين أب إزانون أي تسمعن عينون كتو أي رأيتوني سلازي أتي كنقر زي كعل بالكلش أتي زي صبي الناسي حجي كنبصحو عين خلينا حجي بواقواقو نرئي لنا يلو بزحلفة جزيرينيو حجي بواقواقو نرئي لنا أب 10 قدامي كورنثوس حجي بواقواقو نرئي لنا دحرايت مقلاص مسمزاقن كم تنرأيو خنرئينا يلو مالتي سلازي بريها كون تسفى قبر مع ذاك الدشان حبتنا فحقي هو እግዚአብሔር ተመስገን ይኹን ሓደ ግዜ ኣነስ ፍጥረታት ናይ ኣምላኽ ኔቸር ድኾነ ምርኣይ ደስ ይዝብለኒ ክርኢ ከለኹ ኣብዚ ውሽጢ ባሕሪ እግዚአብሔር ከመይ ገይሩ ናታቶም ገዛ ናይቶም ዓሳታት መሕለፊኦም ፍላወራቶም ዝኾነ ዓሚቕ ምሻሎ ኢንዲፕ ደርእዩ ካብ ቲቪ ከምኡ ክርኢ ከለኹ ባሕሪ ቀጥታ ናብ ምንታይ ይኸይድ ዋይ ኣምላኽሲ ነዚ ኸማን ድንቂ ገይሩ ዝፈጥሮስ ነዚ ሕጂ ዳሊልና ድሉ ደኣ በቃ እብል እሞ ኣእሙረይ ከዓ ክገልፆ ይክእልኒ ያው ተዓጊትና ስለ ዘለና ማለት እዩ ኩላህና ከዓ ንኣትዎ ግበረና እግዚአብሔር ይመስገን ቃለ ሕይወት የስማዓልና መምህር እንደና ቦና أمين نخلهنا قال هيوت يسمع لنا قدسان نمسرح أملاخ يمزستنتنو سرح أملاخ بحر أملاخ استنتينو من أبتفترو قدس ساتناتيوس أو قداس يؤس انتا إلي زلو
نتفترو خستنتن كون لو خج خمس حج ما ذاك دسان حبتنا قال سيسنا أخي أو زتا دمسو لنفاس زئن بلا رئي وتهورو لجيمي زئن بلا دمس يبل أنت السر جبار منكرات ننفاس ندا تسمعه كخير كله ندا تسمعه كم زي الرأي تجبره نجمة كخير كله ندا ترأي خم زي سمع تجبره السر رحخا دنكي لحليفه مالت السر رحخا دنك سلزي أبصراحة أبيهر كن رأخلنا كلنا جربك مستنكرن دنكني مالتي قال هو تسمع لنا مع ذاك رسان حبتنا حرّي قالوا حرّي حاولنا دكتور كفلاي يغني اللي كبري هؤلاء أبونا قصري عصرت حمشتي حرّي السلام بدكتور إشي قدم حجي يخون لومي أبز معرف كم اتمهرنا يو أقرقالي كريستوس سبخ وينجل كريستوس بمخان قعزو على ما يهويتنا كله ست زبالات اطح قول وي كل السلل الكات سوغرو وحج وي بحري أيكونن كم أقلقلت بيت كريستيانن سبخت وينجيلن نسخاتكم أبوتاتين ممهرانن تقابأتن كاباي بزبالات أتموكيركم تمكورون يخم مالت سب مقصاين مسبات مسرحن صبوئن حماقن يتعاوسوا إيو قصري إتي زيقلقل هزبي كوزح من كلها اتزل على النقرات يبزح ثم تسقاق زي أبهر عزو مع قلقل تقنا نتي زقات أمام كله بسببن مسكانان إن آليو يقعزو قدس باولوس كمهاريا كريستوس كابوتان أبوتا እናተጓዕዘ ቃል ኣምላክ ክሰብኽን ቤተ ክርስቲያን ክምስርትን ከሎ ብብዙሕ መከራን ፈተናን እዩ ዝሓሊፉ ኣብዚ ፍቕዲ 15 ከዓ ከም እነንብቦ ብመጠን እቲ ኣነ ኣዕዚ ዘፍቀርኩም ዶ ንስኻትኩም ኣጉዲልኩም ተፍቅሩኒ ኣለኹም ኣብዚ ኳ ከም መልክዕ ጥያቄ እንተቐረበ ከምቲ መምህር ድመሃሩና ናይ ካልእ ትርጉም እንተሪእና ከም ዝኾነ ትገልጽ ምክንያቱ ኣነ ኣብ ክንዲ ነፍሳትኩም ብዙሕ ታሕጓስ ኩሉ ወፍየልኩምን ነፍሰይ እውን ክውፍየልኩም እንከለኹ ንስኻትኩም ግና ከምቲ ዘፍቀርኩም ኣያፍቀርኩምን እዩ ዝብሎም ዘሎ ስለዚ ከምቲ ምናልባት ጠቓሊሉ ብሙሉእ ኣይገልጽ እምበር ብዘራርባና ኣብ ክንዲ ዘኸለስኩ ዝተነኸስኩ ወይ ከምኡ ዝኣምስለ ዘረባ ይመስለሉ ስለዚ ኩሉ ክፅዕረሎም ከሎ ከምኡ ኣይፈድዮን እዚ ከዓ ዘሎ እዩ ኣብ ሂወትና ብሕልፊ ኣብ መንፈሳዊ መንገዲ ከምኡ ክጋጥም ይኽእል እዩ ስለዚ መልእኽቲ ጳውሎስ ንኩሉ እናገናዘብና ብትሕትናን ተፃውሮን ክንጓዓዝ እዩ ዝምህረና ዝብል እየ ዘካፍል ናባኹም ኣቦና على هوت يسمع لنا عادي أستنتنا حاولنا دكتور كفلاي نسخاتكم دا أقديلكم تفكرون اللهم كم زناب أونتاوي أنا كيركم نسخهم ساليكمني تاوساني نايب حقي أنا خمس غير قلقيلكم نسخاتكم كم زخاب قبركم دحان قدوف وزي كونسي أنا أبكند نفساتكم ببزح التحقاس كله وفيلكم نفسيون كوفيلكم يعين كبرين زخر السميهون أنا أبكند نفساتكم يل بمزح تحقاس كل وفيلكم يعين عايز حالة في مالتي نفسيون كوفيلكم يعين نزمت سوين هناتو تحويا وايقواسا أبكند موقاسو بجايهب سلازخوانا اتزقبرو نقر قبو أخوينو خمس قبرو اتزمو الله سلو ملسخا
مسيلوم نعم صبو كوينو ترديوهم غيرومو نتنسو خقبرو الصنحة نتنسو خقبرو زلواغن اتناي سب سراحة زعين كفاي كونن እግዚአብሔር በተን ከሕስወለን ዘይክ القالاتي بالمالتي ስለዚህ በመጠንት عزيز ዘፍቀርኩኹም ንስኻትኩም አጉዲልኩም ተፍቁሩን ለኹም ይኹን እምበር ኢሉ አነ ኣብ ክንዲ ነፍሳትኩም በብዙሕ ተሐጓስ ኩሉ ወፊልኩም ይል ምክንያቱ ሓንቲ ሳንቲም ከይተቀበለ ለይት እንዳሰረሐ ለይት እንዳጸሐፈ ቀትር እንዳማዓደ أمواسو هواريا باولوس حنت سانتيمون أبزح على فجزين هارينا هنا إن مخلت شيء عمت أبروماسي جزا فراين داخل فلاين برنيرو مالن سلازي بخلو انتها زي بلو أبكر ما أملاخن سبن انتها زي بلو حليناك هلواني سعر الله خويز بالمالت سلازي ولا تناتاتهم كم تحاونا دكتور كفلاي زستنتنوا أبقل قلوتا منفساوي هوت صبوع سلاز قبر الكات حقوس حماق سلاز فديخ خاء تقوهي انت دعا خوينو ازت تيناي منفس اورد ايتيلن مالتي كمتي ابتناي مسغانا انا صلوت ابتا تانكس جيفين لعل كل خناتاتن او وش كل خناتاتن انت كل خناتاتن نمسغنا كالنا زبل انا اب كندت نفساتكم ببزح تحقاس اب كند نفساتكم ببزح تحقاس كله وفيلكم يا خاب قويتاز تقبلكو حدري جزيي قلبتي موياي كل نجر وفيلكم يه دحر حجون انتهي قبره هو وفيلكم يه هو تيول من انتخاتكم سي يحلفك بعيب على هو تسمع لنا نايب حقي قروم زخنا والثاني لومي كلهنا بفلاي كاتهم باقلقلوه زلنا نزا حساب زي نزا كونسبت زي حزنا كنقعاز كم زلنا كم زي سلاز قبر نكو بتغرسيانا قواري سيو خمس سلاز هنا كو بتغرسان كيره بعالكو ستو خمس سلاز قبر نكو بتغرسيان مسلام قدي فيو إذا بملؤ مستي هواريا وأقلقلوت زي كيد مخانو هواريا أقلقال أملاخ نسماين ناتمته كفو صبوع كقبروا خلون دامس جنة أما كقبروا خلون كأب من أنتو من الناس اللي كم زنا هواريا باولوس أنا أب كندنا نفساتكم إلو مالد نشارة نتغمي نسقى نحلاف النجر زي كونس أنا أب كندنا نفساتكم ببزح تحقاس كله وفيلكم إيه نفسي وينك وفيلكم إيه سلازي بقهدي إذا زارو بزلو انتاي غير كالنا لهم تحاتي ثم كله تزقبر النجر كتنت نوزخ لمك عليه وتسمع لنا حراي كالوت زبنا قلقلتكم يبارك حاونا دكتور كفلاي نايب حقي عميق زخنا استنتنو نقول لهنا خا كم يقرنا خمنا استنتن زبرابر إمه كل جزء تساتفهم أي تقارص لنا عليه وتسمع لنا حراي فروينا حبتنا نحجري أنا عن تبي حافل الله كمون تمني حبتنا هراي تمني تحبتنا قصلي نعم أنت بيدا وانا عنت وين هراي بنا بزانا يدتور دو عباي زاروان دي تزاري ونشتي حساب كيب እግዚአብሔር ይደግፍኩም አበና እግዚአብሔር ይደግፍኩም حراي فقر سيت هبن براي تقبلني بمتن اتي عزيزة زفقركم دو نسخاتكم أقديلكم تفكرني اللهم فقر دليو انت زفقرهم نبره ملاش دليو كابعاتهم وين انت زفقرهم نبره أقلقالك خون أي مخالن نيرو أقديلكم أفكركمني مسبلسي كمتي عونا دتر بسفحو أبناهم بسفحو دقلتكم أقديلا مفكرهم مخلوسي أبكند نفساتكم قنا ببزح يحقوس كل وفيلكم نفسيون كوفيلكم إلو جي أبتا
بزعبا فقرة تزارب أبز حلفنا يا قدامي قرنطس اندي كرئيسانيحي أبتا معرف 13 قدامي قرنطس قصر حمشتسي فقري أي تستحفرن ناتاي تدلن أي تمررن أي تقيمن إياه بوزح أفكركم أقديلكم أفكركم نيلو أي تقيمن أفكركم أي أفكركمن إلو دما كابتن عتاتهم زخفل واقع ندحريت أيبلن مخنياتو ناتا أي تدلنيا نتا نفسه نتا ناتو سنعوم يهبوهم أفقر اندحر الليخا ناتا يتبلو نقر يبلكان مچم نمتقبارو قليل نقر أيكونن كنقبرو اجزي أبيهر يحقزنا جن قدم زخونا يكون آلات قدم مزرابكا قدم زخونا يكون سقمتي موسادكا أب أقلقلت اندحر الليخا نسب فقري إخا غطر يدلكا بفقر اندحر ماريكايو اتتزاربك آلاتون كسمعيو سميع دما كفري الليو كنبر الليو نعملاك خبر الليو نفسون كدحنا اللو يما انت اتاقندي كبلا دليه أبا قلقلت بفقري اندحر هاللي خاسي وهابنبر تقبالي أيكون كان انت دعا كم تذهب كايو وكم تزقبر كايو كابسب تقبل كتقبلي الكان دحر تقبرو اندحر كونكا كم زي وهكذا وهملس ويدما رس انتاي لقح وسورة دي زبال أبعدنا الزراربا زلو كم ألمو نايب حقي نتقالسي ولا بزح جزي أنبيب كايو خلقاسي اتخم زغونكا مسب تأكيبكا تقبرو خلقاسي كلنا تو مهارو مخاننا كاب كل دما تمهار مخانكا كال إسابك قلص أخلص كم زي أنبيب كايو ويدما أسنتين كايو كم زي تفلت جيري إمو كم ممر حونا جميرو دوتر خمون أبي مرجيتا كتبر هو خلهم سي زيادة سلز تسمعتني نيشي حسابي يقلص إليه يغني لي الهوت يسمع لنا بملاك السلام زعبير يدقفكم حبدا قفي هنراي كالوت كابزستنتنايو وي زي برحلنا حتى انتلو الراي جزينا نتغملو حاجة حطو الراي أنا خفك على المدي هو غندنبر أنا فاستا سؤال شو منتظر إزي كواي الحق بزعبا أنا قويتا ثلاثة ساعة حدثكو لما نكو تبل دلاسي حواري بقولوس ثلاثة ساعة راح كم دلنا نجرنا خينا بدو ثلاثة ساعة سي بداي مقرات كم مهانا ثلاثة ساعة بيجي كاب ثلاثة نلعب كمز سان جان كويزستم ناتكو قلت واخر لوسي كاب ثلاثة ساعة نلعب كمز بالغن من لاس قاعد وهابوهم كم أجيرو نحن فان حدا نقدر لما نكلمنا فيه بداي انت انا بحكي انه دولي ولا انا يطمن ولا يطمن انا ينفلتني عليه من دولي كم سنه اجي كيف قارصنا ان ጸሎት نقبر مون حتى تمو مسرخدنا ግን ወይ ይኹን አይኮነን مستردعنا مالتي بفماي املاخ يገልጸልና ሁሉ እዚ ክባሃል ኣይክእል مستردعنا ግን ንዑ ተቀቢልና ክንሕንጎስ ከም ዝግባአና ሞራስሲ እቲ ተሓቶ ዝነበርካ ስለዘይ ጠቅመካ ንዓኻ ወይ ከኣኒ ጸጋ ኣምላኽ ኣብ ርእሲኡ ክኸውን ስለዘይ ክእል ዳ እምበር ኣምላኽ ስለዘይ ፈተወ ንዑ ክባካ ኣይኮነ ምክንያቱ ስለዘይ ጠቅመካ ምክንያቱ ንሓቶ ንሕና ኣይንፈልጥን ኢና
ما كل جزء أنا كم إسلا زجبر هنا عي صدق جرا بريحات اللي ما قال هو تسمعنا امين امين قال هيوت يسمع لنا مرتخ مريم هيوت حاول أبونا الزخابة إلا بزعبازي حراي هيوت حتى مساخو من 3 ساعة لما نكو بتعامين سبق يروميم قالي سوما حاولنا مرتخ مريم مع أنتايو كنسلخ لنا كم تاقويتا زمهارنا نسخا فقط كان تخوين نمبر فقط يايهون أملاخ أنا زدل له زيد لي أن الله زغب أن الله العلالي زيد لي أن الله والسخلي إلنا مسحاتنا يوسي حان تقول في زغنه نجر فقط كاد أمبر فقط أيهون هناتو إتا أملاخ نبانا زحاليو إتا أملاخ أبسدرانا زحاليو كابتن إحنا نحاليو مين تعزفي بزحي مالي حجي اندحر فقط كامبر فقط كأيهون اندحر لنا كمتن إحنا ندليون تتملسو نأملاخ كنمسقنا إنا باتن إحنا ندليو زي كونس بات أملاخ ندليون تتملسو مئة تقعبات كم زبل سلان فلت كنمسقنا إنا مالت مخنياتو تعب تدحر يامسي وزلو انتاي زبل باركا مزدكم شعير زبرت عمو ما انت خرستوس إلا بدخام بصرفي بحسار بمسقاق بصباباخ حقوسيل اندحرت حمام نخبرتي كوينو اندحرت حمام نموغسي كوينو اندحرت حمام كاب تعبيت كاب ودقت زي حنن كوينو اندحرت اتي حمام السخاز مدب كايو نبرختين تخوينو بتنات كاوستاني كابت انا زلمون زنبركو يعزيزي حقوس الله يزون سلازي ملي شما يمحاونات خماريام بحد نقر كن لمن كلنا انت خوينو صبو نحنا بزي قباب كين لمن بتخكل كم تسقبعنا مس صلنا جن واملاخ زقن فقاد كامبر فقاد يايخون اذا انا زحاتو زلخنا عخا زقوه انت خوينو نعاي نعنكفات زخون انت خوينو ازي نعاي انا زحاتو زلخو اي تكبر اللي انتي مزمور الله من البات كابديتاتنا تفلتات خونا أريم كاس سمعيو نسألوتي تبل مزمور الله مالت أريم كاس سمعيو نسألوتي مالت كم تأنا زلمنا زي كونس كم تنعايز اللي نجركا ملس اللي مالت حراي كاس اللي هو تحبتنا قريتها نونا أبونا تا قصر شمانت ممهر قلت أخلص كما نيرات نمو أب أخو سخليك بلا قليتكم ماغن أبتا صولتسي أب مارود قص 26 34 نبب نيرسي تين سلستين أباقيرو والو أبتا خليتي صولتو جن أبتا ربعان حدن مالتي نفتنا كأتوسي نقحن تسأليون نانا أبتا خليت خبلي كم بحدش كالا ساع كيدو أبوي إزي خيسة تخوو كحلف زي كألن انت خوينو فقاد كاي يخوني دوس اللي تاناي فقاد كايا حتى داولكو كما تايز بحال كستنتني ليخ بلدالكم ممهر قليج وكلهم قليج كما يهمو تا فقاد كاي يخونسي بتعمق بلاتني ليه كما يخب الحاسبين يرخب لي ليه ثانك يو أبنا زابير مسجن صبو هذا عينة استنتنو استنتينكم مالتك زابير مسجن الراي كالوت زستنتنا يوب زمعرافسي وي زي برهلنا حتى انتلو قرب دقائق قالوانا انت كامل هبه مرقت عمونيش تيك فتن عني دي استنتن قوة الراي فروين حبته زام بزح كزي زام عراف زي أبزعبا كن مكاح كلنا بعملاك كن مكاح كمزلنا عاد تماهيري كن بمرتخلو حاونا حنبب كله تم مكاحسي الشناتي لوا هدي عمانكم ساوين علماوين سي بسي اعتردي منفساوين كل زي منفس مرتز مهرنا تحت الناي علماوين مكحي أنا من كم دعنتو يزوركم مالت حجي كله بيجينا نطرح زمت ولا حيلي ولا نتصرفي ولا نزخون نكر وحدا جزي عنكو تشيطاني ناتيكو يعب خمناتا بحال كم لمدي إذن منفعة يكون اسو تردي تحتنا جن تحتنا بزح كنكسب نخلينا قدامي نقل تحريكات الزاربو زربا ده حرية تعسكايو يوجهكايو
بمنفذ تحيتك جن تشجر تحلف لبخاون زيت عس نقدر تقبره مالتي مو ساستنتيني. امين. قال هوتي يسمع لنا، قال هوتي نسمع لنا كلاتهم سمعنا زلو كابناتينا كاي عبي زبل عب جزءات ديابلوس سيخات ترقاق زلها مالتي بتعمل حدقينيا كاب بقالك تصدق بقالك خاطخنا نزبلو خان السي مالتي امور داتات لزوب زخونه زنبروم نجر كعري وزلو أو كتر 10 شعات كله نمهنازكم يلو مالتي كله نمهنازكم يلو سلازي كمزخ الله يلو كمزة علىكم متعرّي زي كونس كمزخ الله أتي أقلالسو مالتي ناي تحتنا أقلالسو كمزخ الله منال باش كم أنا زد الله وخونكم كي رخبكم نعيون كم زي تدلي وخوينا كي ترخبوني يلو منال باش بأسي كني كورا شارع عميت عشخشو منفح هوكت كهلوكم فرها الله أجي أنا كم تتدليو زي كنا خيط رهبوني السخاكم كأنا كم تتدليو كي كون كي تصنعوني نتيجة فلالينا قدرت كازي تغيسلو مالتي كملس كله أملاخ يا كنميهم كي واردني أنا ون بتون قدم حتى أتزقبر مو كاب تزقبر روح خسات منزرن عبدان زي تنسحو بزح كي بهي فرها له نايزي تاش من نايز معرف زي صحف اللهم كله يتقن دعارستك كنسحو خمسة لهم كنسحو خمسة لهم أملاخ لبهم كيترن تتنسحهم كا يداو እግዚአብሔር نمقبالهم زرقوحات كمسة لوا يموسى القالاتو እግዚአብሔር استمسقنا يخون هراي زخونا رئيتو وي حتو استنتنون تلين هراي عونا دكتور كفلاي شيغني لي حتون ممهران لني كمهرو الله أكلاوي سجا أكلاوي ويسجاوي سقاي ناي سيطاني لهم نيرمون خبره ليدلي هراي ممهر تماريا مطبقم هراي بروفيسور أبقى انتاي ليا كري أموتات تاش متصدقين كري ግን እቲ ውድቀት ናይ ኣዳም ምስ መፀ ማለት እዩ እቲ ስቅያ ዝመፀ ሽዑ እዩ ግን ኩሉ ብሰንኪ ሓጢኣትና ይኮንና ንሳእ ማለት እዩ ሕጂ ናይ ኣቦና ኢዮቡን ኣሎ ብሰንኪ ሓጢኣቱ ይኮነ ተሳእዩ እቲ ስቃይ ግን ካብ ሸይጣን ዝመፀ እዩ መሰረቱ ኩሉ ኣካላዊ ስቃይ ካብ ሸይጣን ዝመፀ እዩ ምክንያቱ ድሕሪ ውድቀት ዝመፀ ቅድሚኡ ዝነበረ ስቅያት ዋላ ሓንቲ ኣይነበረ ንሕና እውን ናይቲ ካልኣይት ምፅኣት ምስ መፀ ጎይታና መድሓኒትና ክርስቶስ ምስ መፀ ካልኣይ ትንሳኤ ማለት ምስ ኮነ ከምኡ ዝበሃል ክህሉ ኣይክእልን እዚ ኢኻ ትፍልሉ እቲ ስቃይ ዝኾነ ነገር ምንጭ ናቱ ናይ ሸይጣን ማለት እዩ ነዚ ትድኻም ስጋ ዝመፀ ወይ ከዓ ስቅያ ስጋ ዝመፀ ዚያዳ ብመርጌታ ክምልኡ እዮም ግን ካብቲ ውድቀት ናይ ኣዳም ድሕሪኡ ዝመፀ እዩ ኩሉ ሰብ ግን ብሓጢኣቱ ኣይኮነን ዝቕፃዕ እንጂ ሓደ ሓሚሙ ወይ ክፉእ ነገር ርኢና እንተደኣሪና ሲ ብሓጢኣቱ ክንብል ኣይንኽእልና ኣይኮነን እዚ እውን ኣብ ፅሑፍ ኣሎ ኣቦና ኢዮብ ናይ ብሓቂ ብደይ ሓጢኣቱ ተቐፂዑ ማለት እዩ I hope clear ኮይና ክከውን ተስፋ ይገብር ወትናይ ኢዮብ እኳ ይርዳእኒ ግን ሕጂ ምሳሌ ሕማም ኢልኩም ጠቒስኩም ስለዚ ሓመመ ሓደ ሰብሲ ናይ ሰውነታዊ ነገር ክኸውን ይኽእል እዩ ወይ ናይ ጂንስ ክኸውን ይኽእል እዩ ስለዚስ ናይ ሰይጣን ንኽብሎስ ቅሩብ ናይ ሰይጣን ናይ መንፈስ ቃልሲ ዝመስለኒ ግን ምናልባት ከነ ረዳዳኣሉ ብኡ ማለት እየ ፀገም የለን ፕሮፌሰር ግን ቃላት ትብል ኩሉ ብሰንኪ ሓጢኣት ኣይኮነን ነዚኣ ሓዝላይ ኩሉ ኣካላዊ ስቃይ ግን ካብ ሰይጣን ዝመፀ እዩ ትመሰረቱ ምንጭ ናቱ ሕጂ ካብ ጂንስ ተባሂሉ ኮኒ ናይ ቀደም ቅድሚ ኣዳም ስከይ ወደቀ እንከሎ እንተደኣ ነይሩ እቲ ጂን ዋላ ሓንቲ ከምኡ ኣይነበሮም ዛና ግን ዳሓን ነቦና ኣመምህራን ስለ ዘሎ ኣብ መንጎናሲ ኣቦይ መርጌታ በኣሽ ኣለዎ زيادة خبر هو خواني على كل يوم هو بريها قال لي هو تسمع لنا بريها انت كل حمام بزي فقاد እግዚአብሔር አይፈጸምኒ كل تزمت حمام كا منچو تاقال قند حج منچو كاب سيطاني زي حج منچو كاب سيطاني كفو كاب كفاءات يوصل اتفصامي خمس خلو نابنت
أب وانجيل يوحنس معرفة الشعاتة دقا مزامرتو خحاتو خلو نتبعوروز تولد سباي من يبدلو ولدو ديوم ويس نسو يبدلو إلهم مسحاتتوهم كبر نزخر سمو يخون ويتانا يس كريستوس انتايلوهم أزي ود سب وقوم انت خبر نخبر أملاخ ينبر ولدو أيبدلون نسون أيبدلن أزي قبر أملاخ زابهير كله زغل كله زقبر كقتل كحوي كهب كخلق كعور كنقح زغل مخانو قبر أملاخ ما انت خقلاسيو إلي من السخلهم مالي قال الأزار حميمو مسبلوه كبر نزخر سمي يخون تايز بلوم إذا حمام زي ودا أملاخ بقوم انت خبر مبر نموت هايكونن سلازي اتي عينتات حمام ابز حلفه غزيون رينايو إنا مثلا مستزلنا غزي عينتات حمام أمصاصا نايت حمام اتي فصامي نايت حمام كا نتوم نت حمام ترديوم بخبر أملاخ استقبلوا نعم السغرو ناب كبري كاب كبر ناب كبري كم ز سغاغرون كما بونا ايوب بتحمام تسعيرهم ناب كال ودقات نزمصخا اتحمام لكاميون كم زخون بزح نجر يا قدس بيت كريستيان سريعتهم بري وخون تسفى قبر سلقالات እግዚአብሔር ተመስገነ ይሁን ጊዜና ያከላለሙ አቦና በመላእክተ ሰላም ቃለ ምዕዳን ሂቦም በጸሎት ከዓጽልና ነቦና ናብ አውደ ምህረት በኽብሪ ዕድም راي أبانا يا أني لي زمن قلقلتكم يبارخ حونا أمر تغلو زيابير أملاخ ممليسو مقلاصو يبزحلكا قلقلتك يبارخ كمون مزمور دزمركي أفتنا فرويني زماري ملاخت يسمع لنا تنتان على معراف زنببكم كمون نتاعت تزمرت مزمور بزحاتك تقصتات كم مزمور داويت يبكم اتهم أبزا معراف كنم مهارازم سناد ما ترداكم زستنتنكم ويدماكم حتى زقربكم كلكم زيابير زمن أقلقلتكم يبارخ أبتا تقسي قصري عسرتس باركس مزدكم شعو يزبرت عمو مأنتي كرسوس إليه بدخام بتصرفي بحصار بمسقواق بتصبابا احقوس اللخو دخاميلو صرفيلو حصاريلو مسقواقيلو صبابا دمايلو إذي بعين سقا بعين علم انت رئينايو يوغهنبر أي حقوسني حواريا باولوس قنا بزي يحقوس بلالو سلمنتايو حواريا باولوس بدخام بصرفي بحصار بمسقواق بصبابا احقوس اللهو زبل دلو إذا كله قبر عالم كنقبر سرح عالم كنقبر سرح سقاخ نسرح إذا كله انت دا أوريدنا ملشكا كالا أي فرديو أورياب أولس جن ما انت كرسوس إلى إذول دلو ما انت كرسوس إلنا
أبت دخام حيل الله أبت صرفي موجوس الله أبت حسار كبرت الله أبت مسقوق مقبال الله أبت صبابا دما رهوا الله سلامنتاي لنا ندحر قرنايو سلامنتاي لنا بان ندحر تقبلنايو مئنت كريستوس مئنت قالو مئنت وانجيل إلنا إذا كله انت دعا تقبلنايو حاجوز زي حزن زي كونسي حاجوسي بنياتو أب علم سبب لكم جناخ أنا نعلم أجهم سعرية إيه أب ولا مجمريا نعسر تغلتي ككاب زنبر وسرح كاب تفلالي بوتات صويعو كل أخم كله قويتاون إنه كم أباقي نما أخل تخلو أصدقكم الله إلوم إذا قال انت رئينا بتعمي إذا قرم قدامي نقر إتات باللعسنا بلعي تغيدنيا تخلا إنا بقي عغمت زلوه إذا كن أباقي عنا بتخلا خيدن إنه كم أباقي نما أخل تخلو أصدقكم الله حجي نايب حقي أبا قلقلوت أبتل أخو انتلينا إزي دخام صرفي حسار مسقواق سببا كم من تاينا كن قطرو زلنا كم حاقوس إنا كن قطرو زلنا ناي أب فيليب ملأختس ناي جوي ملأختي أتبال ناي حاقوس ملأختي هوريا باولوس تأثيرو خلو دصحفاء بزح جزية حاقوس دقاقي موالو بقويتات حاقوسو دقي مون تحقوسو قبلا له النابلة ببزح يو بزعبا حاقوس قليسو حجي انت اتا ملأختي كتاقال الدالية عنتو حونا بممر التخلي يمثلني كلام السب كوريامسي كابيتا كريستيان زترفو كابقل قلو الدماء اقرام دحصرو اللو إلو انتاي كوينم تساني حميم اقرام زحصرو انتا دعيلنا بزيك العالم كم زقال أملاخ تملنا زلا ما انت كريستوس إلوم نتقل قلوت سلا زي حزوة رحيم انبر ما انت كريستوس إلكا اندحر تي أبا قلقلت الليخا كريستوس زي كبر العالم كن كبر الله كريستوس زي تمقوس العالم كن مقوس الله نكريستوس زي تقبلت عالم نعنا تقبلنا نكريستوس زي حقوست عالم دما نعنا تحقوسنا أي تخيلن إياه أما كلنا قدامي نجار مكليت زي بلو ولا حدا يبلنا نبيتك زي أبير كن كيد كلنا دما كان قلقل مبر كن قلقل لنا يكوننا نطرح نخيد ودي سبسي كقلقل مبر كقلقل ويلو أي مسان إلو اتخقلقل زقبؤو أملاخ أما أبا قلقلت مقوس أقعيت صبق نجر ترى حيكونن
كنصبه مئنت كريستوس إلى يزبل دلو دخام صرفي حصار مسقواب سببا كل انت مصسي بو انت يخون الله إلو بحقوس الله إلو ما ناي زمننا حواريا باولوس كنكون كنت أنا نكريستوس زمسلو زلخو نسغاتكم دما نعي مسلو زبلو حواريا باولوس تاريخ باولوس كنصنع يكوننا نمهار زلنا انتهي دا سراح باولوس كنسرح تكبر باولوس كنقبر أقلقلت باولوس كنقبر يمو ناي زمننا باولوس كنكون نخلو خنكئل نخلو خنصور دما زيابير كلنا يحجزنا مغنياتو انت دقات عنكيفنا نبيننا راح يكوننا نعنكف سباتون عنكفات مثالية ويدما ملكتنا نخون ما زيابير يحجزنا كله من انت كريستوس إلنا النقبره بحقوس كنقبله زيابير نخلنا يحجزنا نقولكم دما زيابير زمن أقلقلتكم يبارخ ما بصالات كنعصو عن ساب نسقلت حف نبل يغرتا مصحف سينا يالله ذا معلتمني اشمو خلنا صلات كنقبر بس مع اب وولد ومنفس قدس أحد أملاك أمين قدس እግዚአብሔር أملاكنا ስለ ሁሉ ተመስገን ዝጸለናየ ጸሎት أملاكنا ድለይ ክትረኽቡ ለምንኩ ወሃበኩም ማዕፀጥ كحبلو خفتلكم الكنا كمون كمتي بنبي إرمياس قركا صوع عنمو ملسلكا زي تفلتو عبيين سور النجر دما كبكا زبالكايو إذا قال زي أمينا إنا أملاخنا كنصوع كنصلي صنيحنا مو صلاتنا لمنانا تقبل كادما كم قال كاغبرلنا أمن حلو كفتنا أمن لمنلو كتبنا أمن صوع على دما كسمعنا كم قال كاغبرلنا يتخن مهارو صنحنا قال كادما سخاغا تزاربنا صنيح خامو كنسمع طرح زي كنا خندلس كنسمع كتسمعنا انت خونكاس نحنا دما خنسمعك حجي سخا تزاربنا صنحها سخا تزارب نحنا دما كنسمع امو سمعنا أملاخنا كنسمع خلنا دما نسلام اسمع زي كونس بناي منفس أأذان كنسمعه ناي منفس مساختي أأذاننا فتلنا سمعنا دما قبر صدقي كنقبرلو غيرنا دما أملاخنا منقصة أملاك نورسلو نسرح حقزنا اتخلو قالكا خمزنام زنم زلو كوحو زي كون خون لبنا لسلوس بوتا خوينو أملاخنا نقالكا تقبلو زبقل أبقلو دما زفري قبرلنا إذن كلهم أبزز اللو دما أملاخنا أبوتاتنا أديتاتنا أحواتنا أحاتنا أبتفلالي مرخو بزهان حبيرمنا زلو دما نخلهم እግዚአብሔር أملاخنا التؤمل لسلم حساب لبهم أسمرلهم بليتهم دما قبرلهم زحممو أملاخنا بصلوت ذكرونا زبلونا أسماتهم نفلطهم زي نفلطهم سخاقنا نخلهم تفلطهم يخامو أبنا أبي هلك أقبر كريستوس حفتنا نقصة عزيب
حونا برهان مسكال حونا زميكائيل ودنا يوناس كالوت كلهم أملاخنا سخات فلتم أبونا قبل سلاسية نسخات فلتم نحنا دما زين فلتم بزحات اللومو كلهم بعين محرد كات أمتلنا إذ كاين محرد زرق زخا هسس بلهم أب حزن زلو دما مثل نعخا بخا إمو سخات أنا نعلنا حزن كبيدوهم امنتهم كي يقدل منفسهم كي يسرق حيلهم كي يدكم أملاخنا كلهم حزنان بمسقانا قبلوا سخاتنا نعلنا إرار إلات سئينام دكام بخيمم قراس انجرا كم مصوبات دي كوبايا ماي كاب عطرو أبو دما حساسيلو كاب جبؤو كرشي غلطو أرشي دسانو أب قدميهم دكام بتميات بحالنجي زوقعو بزحات أب عالمنا نرئي نسمع لنا مو سخاخو الليخا يبقى زي قد لك ملو أملاخي خمو كلهم دما نايبرخت إيد كازم كحلهم بس جابير أملاخنا أبدا سعزي أدما أب سقاي أب مكرا أب إهنتا أب شقونا أب قدا قدي أب بيت مأسرتي زلو بزحات اللهم مؤجابير أملاخنا سقلماتو مابره سبب أماره مكرهم ود سنسلتهم بتاخ نقوحهم دما السبر كمون أملاخنا نقول لنا دما كم حتيات كاب سنسلت حتيات دما فتحنا أو فرز اللو أملاخنا دحان يتولنا كشم ذلو كلهم بدحان ملسلنا كلهم وليدنا نعبيهم ذلنا بارخ لنا نعخذ قونو قبرلنا نعخذ يكون أي تهبنا زولد كل يحب سلنا زحت وقناتنا دقام طفي أمم نبعت نصيفهم زحضر اللوم نبعتهم نفس حق وهي دمانا بحقوس لوطلنا قدس الجابير أملخنا على كل دما نتزحب كاننا جزيه نصوم نصلوت ننسحان قربان نسلم مقباركم بقالو دما سخ جزنا بنا يدينا قدس رنجل مريم أمالادنت بنا ملاختي ترادعنت بنا نبياتن هورياتن صادقانن سمائتاتن صلوت اتفلنا كوبناتك لا يمان صادق بركة رديت فلنا سمايات نبرابنا سمكاي قدس منكساتم قد كان تاب سمايكم دما مدريكم نعليتن جيرانا لما هبنا احنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعصانا دقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا نقسن حيلن كبر نزل علمنا تكاين معني وزت يا مريم بناي قدس كبرير ملاك سلام تا سلام لك حلنا خدن قلي خد سقاخون دنقلي أدي جابير صبات قويتا سراوي سلام لك سخيكا وأنا سبرختي خفرا كرسوم بخي ومن تسقى جابير مساخي وفسيت دسي بلكي يتنا خسري لنا نفت ودخ إيسوس كرسوس من تانا محرات لمن لنا أمين يفتح ويشرق جينا أملاك المدان يس كرسوس فانيكا كانا سريات يادم ساسي أبسا ولدو بركساتي برهان أنتم أوي كانت وأوي دياكونات وران سايرغس أنات ببسمكم كن فتانون تهاني يرسين اسكلوان سمعت زيو مهارن كرسوس ملعسات تغلط زيو مهارن كرسوس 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 كمون بنت اجزيتنا مريم مهارن كرسوس ملعسات تغلط بنت اجزيتنا مريم كرسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን
حبرت منفس قدس نابل علي نابل على كلكم نابل علي عبز الزلنا يبطان قصفن دربن كويني ورد كبرن مسكانا نعملخ يكون نقولكم سيابير زمن أقل قلتكم يبارك قلبتكم يصنعيو كلنا كي وصعنا كلنا من البات نزمت زلو عربي ربع كنحبريلنا يبلنا نكون خليو ناي أبالتيمر زلو بيتا كريستيان عند أمن اندرياس أدام سلزخونة اتي أو دعمتهم عدي ما منادم ما سلزلو خم تختصنبت تزاربنايو كلنا كندالو نقرأ مقدنا بخالا إدما وازيما عرب مشت سلزخونة سي أبو من البات نخيد نخوني نامو كندحان ربع كنفلت أكمينا انت زيلو أي تحازلنا كله أقل قلوتيو مالتيو مو سقاب شعود ما أملاخنا بدحان سلام يغنيلنا كلنا دما أبو خنركب لأن برخت ثقافة خنكون نعطاتهم ونهجهم كنبلهم يعني يرنا شو السبات تقبرنا برخليش تقبرنا الهوات يسمع لنا بنا آمين كل تسألي صلاة تاكل من እግዚአብሔር عارب ومعاد زقرر محرت زورد يقبرلنا كلهم حزب እግዚአብሔር نتبت ክርስቲያን تهبو أقلقلوت ጊዜኹምን ስራሕኩምና ወሃሂድኩምን ብጥብዓትን ብኣንቃድዎን ክትከታተልዎ ዘምሰኹም እቲ ብሕቡእ ዝርኢ እግዚኣብሔር ሴተ ጻድቃን ኣስበትሑታን ይኽፈልኩም ትብል ቅድስት ቤተ ክርስቲያን ከምቲ ክሳብ ዝሓዚ ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ ጉባኤ ክንጋባእ ዝፈቀደልና ዝደገፈና ከዓ ንዝመፅእ ብድሓነ ሰላም ዓቂቡ ብበረኸት ብሕብረት ብሓጎስ ብሓቂ ክንጋብኦ ናይ እግዚኣብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ሰላም ለይቲ ብሰላም ይረኸበና አሜን። ስለዝነበረና ናይ ትምህርቲ ጊዜ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ቃለ ሕይወት ይስማዓልና። ብሩኽ ለይቲ። አሜን አሜን። ሰላም ለይቲ ቃለ ሕይወት